سلام سلام كما يصلحوتا في تواتن كوراتن تخاتلتي ددويت تي في اب نايلو معنتي مدب زيا ما كم تلمود حدا غاشا حيزلكم قريب لخو نايلو معنتي غاشاي خون حري يزلخون مقصلتا نايتي لمكن زنبره اندا ببغزيو اندا تلعلون زمصه غداي حيوانوتي خون بزي مسرت ما نايلو معنتي غاشاين لعلواي امرارحا محبره مؤمنان حاجه سبكت كتما مقله هلك فساته كل يحزلكم قريبه زلخو هلك فساته كله خمس فلت مسوعل هلك كلالي تاساسيرو سموم تداغام خلعل صنحيو ابز خلته سوم زحلف خلته سومن فلاي مسما اسرتي هلك خلال تاساسيرون لك كم هلك خلالي انداتا هادونو زركبو امرار حيوم سلازي لو ما انتم سوم صنحيت كنغبرينا كتكتاتلونا عدمايو بينام حدش مسخم صنحي سنه بتسال ጽቡቅ ሃለቃ ፍሳ አድመና ከቢርኩም ስለ መጻፈም ጣም የዘመስግን በስም ደደቢት አናውን በጣም የዘመስግን ደደቢት ሚዲያ ጽቡቅ ናይለማ አንቲ አጀንዳና ጌርና ያዘለና ፍላይ መስቃትኩም ምስት አመራር ሐላ ማህበረ ምእመናን ከተማ መቀለ ምስት ሙኻንኩም ተአሳሲሩ እትሎሙይ መዘራረብ ኮይን ዘሎ ፍላይ ድማ አብዝ ክልተ ወርሕ ውሽጢ እዚ ከም ሓደ ሓድሽ አጀንዳ ኮይኑ ዝመጽ አብ منبر سلامة نسخاتكم مقدمة بيلكم ندعلكم مزمصاكم يوم في لايمس ددويت ميديا خونكم نايوعلكم بروجرام نجمركم لقات امني رفنا ابو زل قدمي اون تخونه اب ددويت ميديا قريبكم تدغاغام زخونه حسابن ملእክትን تحتوون يركم في لاي اب مقله هاجر سبكت زلو حمق كستاخل كم زلو بحفشا بهيمانتنا زلو غازينان حمق سرحن كرم كم زلو تدغاغام ناغلصكم مصيكم يوم بزحلف 3 عامات هجي كان بحدش اجندا خوين تلاعيد له ناباكم تناتكم حساب تقبلنا ترخيو كالوتون تحاويسومو كندا اجندا خوين زركومو نسخاتكم كع تدرجو غدي خوين كتدون جميركم اللهم مالتي سلازي ابزلك حساب انت يزمشل صبو يغني اللي بنيام ياوكم تفلطوا نحنا مس ددويت ميديا كام نسر 3 عامات غيرنا اينا اير ميديانا غزانا اير ساعتنا غزانا كاكل تشن 16 جميرنا نقالس نيرنا اينا كل سبب يختلن يري مسلني ابز غزي زي كن ابز العلب بركو بصيحو صبو منقصاص الله قدبيو كنت محبر ب2003 عام تمرت يتطايشو عبيتي عدناي زوا مقله ምክንያቱም አብዛው መቀለ ፈጢጥ ይርአስ ለዝነበረቲ ጸገማት አቤተ ክርስቲያን ዘሎ ብዝበዛ አቤተ ክርስቲያን ዘሎ አድሉ አቤተ ክርስቲያን ዘሎ ናቤተ ክርስቲያን ምሕደራ ዘሎ በሰር ንኽ ውገድ ኣብ ቅድመ ዓይኖም ተገቲሩ ይርአስ ለዝነበረቲ ሽግራት ክሳብና አዲስ አበባ እናኸዱ ብዙሓት ምንቅስቃሳት እናገሩ ብዙሕ ውሳነታት እውን እናምጹ ተወሳነ ይተተግበረ ነበር ብዙሓት ለውጥታት ክመጽና ተቃለሰ መጽኡ እቲ ማሕበረ ምእመናን አነ دحرياتي ب2015 مجرشة اتي خمت كل جزء زغلصون كاو امرارها تحاورنا يلومني صبوق الى مالت دليته يكون سلازنبرت بيت تنايت كريستيان محدرا استخاخل اتيان كاو ميديا دلينا عيننا زخوننا بحقي ددويت ميديا ايو هذا غلغل سبات الميدياتات نخفافلو اب تግራይ ንብጣ ሕማቅ ዝምባለ ንምዲያታትና خفلو زي ናይ ፖለቲካ እዩ እዚ ናይ ግዛዕዩ ናውሉ ዝፈላለዩ ነገር ነው ንሕና ማይክሮፎን ጥራይ ንርከብ ድምጽና መቃልሕ እዩ እምበር ደደቢት ነመስግነሉ ምክንያት ድምጽ ስለ ዝኾነና ዓይንን እዝንን ስለ ዝኾነና ድምጽና ናብ ህዝብ ክነስምዕ መተሓላለፊ ቱቦ ስለ ዝኾነና ጥራሒና እምበር ንሕና ናይ ደደቢት ሚዲያ ፖለቲከኛ ድዩ ምስ ናይ ፖለቲካ ምስ ናይ መንግስት አካላት ተአሳሰረ ድዩ ናትናጣጣ አይኮነን መሰረት ዓመ ሚዲያ كل سب ፖለቲከኛ ይዛረበሉ ሃይማኖተኛ ይዛረበሉ ፈላሲ ይዛረበሉ ጳጳስ ይዛረበሉ ሁሉ ዝጠቅም እዩ ማለት እዩ እና ገለገለ ሰባት ከምዚ አይነት ዝምባለሎ ብፍላይ አነ በአዲስ አበባ ዝተረዳእኹ ነገር ምስ ፖለቲካ ምትእሳር በአክሱማውያን ተቀሪብና ዋ አታ ዝወድ ባንዳ ባዩ ይብሉኻ ባንዲ ድክዲ يولو مسدد بيت تقريبا واي زينا ويانا خادرن دي يولو خاص لازم
إذا كاوزي كنوصل لنا ينقرأ من قدي ملك تخلف دليلنا ددويت ميديا بتعمل أنا دمسن عينن إذنن يخويننا أنا قرأ من قدي كمسكن سر اللقيا خالي تي حزن الدليل وزل نحن هذا السر تجبري كورنا مخنياتهم نهز بزتكم سرحنا سرحنا بوانجل زتأيقنا يبلنا بفتابير زتأيقنا يبلنا برجس ودسل انتظار بنترلو ناب سمعت سلز آتو كالات ينترن ويم كالات يجاجن مالته يكونن تونا عندهم نجار نايتهم نجار جن مسلنا مكلاسيو فتح من قاسيو أرثوذكس بفلاي بتجراي 99% لعليون تختال اللوان تيلنا نزهز بزي كم مزمزة خوص مكلاس نزهز بزي تحقق فلت مقبار انكوان زي السرس زي الشلم ينيرو مخنياتهم أرثوذكس ناي أرثوذكس من محدار يكون ناي زخون هايمانوت من محدار مست بوليتيكا نتسلا من دقيو أنا زرد أن مالتيو بوليتيكا أنت تنكف انتلو تني هايمانوت محدارة وني تنكفيو تني هايمانوت محدارة أنت بلاش انتلو انت بعلق انتلو ات بوليتيكا ون يلكم أيو مخنياتهم نتسلا من دقيو نتسلا من دق كازلو السبب جزء اندحر نخال فطيرو ما ينبخ خاطيو اندحر تغواسق يلو تنصلا مندكا خغواسق ولي خيليو سلازي اورتود ناي بيت كريستيان محدران ناي هايمانوت محدران كلتيوم نصلا مندقيوم تغوازاغو يزم يوم زخدو سلازي زفارالوي نغرات يكونن اب هايمانوت منغست خاطيو بلن تخكليو ام محدرا گن كاتو نيرو نخلو دفتيطو گن اب هايمانوت كاتو يبلون سلازتبهاله منغست بحقه منغست سلازتقمطه مسنيا قشي مسنيا باباس ززرف دياقون قرس ززرف دياقون بحقه يطيقن مالته يكون زو يتنصلا مندقوم مخنياتهم يترغاغفم يمططو زولو كلتيوم عبيت تقوامات هايمانوتاو تقوامن بوليتيكاو تقوامن كلتيوم نحبرتسب تطو زولو يوم اندياوم تزبلص تقبالነት زلو يا بسنه مغار كانز زغبا سنه مغار كانز زغبا بسرون نتعد خلوط ازخل تناي قنوع زخونه ناي هايمانوت مراحي وزي جن بسر جنزابون زلو يمسلن تردي خاندو مبر نحنا ازي مقلحنا ازي مغلاصنا تنغرلو ديلن حزون انا ايتتحاسكون اي كم استخصصكو يفلطيه ايتتحاسكون شنقات تروحلو انا صراحه عندنا تخصصي انا هذه هلك خلال عركي تاثيرهم ولو تا صوعهم ساتيوم وصيهم ولو انا ون يصبي يالخو جن تبطعم زحزنكا باباس زوزو فتحن تليو نجر تبالاش عطان زشتت مراحي بوليتيكا بارود زشتت مراحي هايمانوت انتليو حان تعدي ودقتا زراغاغصلكا مالتيو سلازي نحنا اب تግራይ زأسر ببوليس زهدن قدم هزونا تزاربنا يصنحنا بددبيت ميديا ምክንያቱም نهدن لنا نأسر لنا حدشنا يكونن تأثيرنا هنا كلتا سلسته ጊዜ تأثيرنا هنا ስለዚህ በሀገር ስብከት ከተማ አይደል በሀገር ስብከት ተአዘዘ ማለት ነው ስለዚህ እዚሁ ማፊያነቱ በቃ ማፊያነት ከምዝና በካልአይ መንግስቲ አብ ጣሊያን ማፊያታት ነይሮ የሚባል መንግስት ዘይፈልጦን በቃ ናይ ባዕሎም ሰራዊት ዘለዎም ናይ ባዕሎም ናይ ምዝራፍ ባይታ ዘማቻች ወሎም አቤተ ክህነቱን ኮሚና ንርኢ ዘለና ህዚ ቤተ ክህነቱን ባዕሉ ዝዞ ፖሊስ ፈላስ ዝዞ ናይ ፍትሕ አካል እንተልዩ ታይሙ ኢና ክንብል ታዩ አምንታይና ዘለና ስለዚህ نحنا እኮ ወለድና ቀደም ማለት እዩ ንፈለስትን ተቃወሙ እንተለው ሲሶን ፈላሲ ሲሶን ሓራሲ ሲሶን መንገሲ ይብል ስለዝነበረት ናይ ቀደም ናይ መስፍናው ስርዓት ሕጊ ወለድና እኮ 20-30 ዓመት ሙሉ ተኻራኺሮም ክሳብ አዲስ አበባ ኸይዶም ካብ ብዝበዛ ኸድሕኑ ህዝቢ ተቃሊሶም እዮም ተኣሲሮም ዓድዋ ሓሚሞም ዝሞቱ ቤተሰብና አለው ሰብአይም ሞይ ማለት እዩ አቦይ ክሳብ ንጉስ ኃይለ ሥላሴ አትዩ አፍጥዋንሱ ዝፋን ችሎት አትዩ ትዝነበረ ናይ መሳፍንቲ ናይ ፈለስቲ ብዝበዛ ከተርፍ ገይርዎ እዩ ስለዚህ ሽዑ ይሕይሽ ማለት እዩ ካብ ህዚ
شعوس يريو كان يرو تنا هيمانوت يأتون نيبل ناي هيمانوت أو منقصون سلازنا برا يريو أنا يرو لو مجن أفتاز دليوا أتيوم تالك أتيوم يخصوها يأسروها ينقلاتوها أفتاز زي دليوا أم منقص أم بولي أم منو هيمانوت هينا أتوني يقولوا كم زي مسألة فردق مدرز وأنا حقي ترى أيو يفلتن بتعمل يقول كثنا حدا من أياجن غير إيزوس ودزي مبرنعنا سري جبرنا حصرتكو انت النجر بيني عركي حصرتكو انت النجر كل ترى موزر توصلوا السنديات ما أخلنا خالي زيزيل كان قدفوا حرك مصير ملاك برهنديل كان ملاك جزعديل كان اللي كذا جزعديل كان نسون قدفوا زفطت أمراتي بالليل بالمسارات جن قبض والعو تبعيكم يخم قبض والعو زهو سبات النهو بلعهم ده ولعهم مسنا مالتي قد صبركت يوم زلون ساتو تمالك عوان تلو بلعهم ده قد صبركت تبهر لهم كلاي فتح دته أنتم فلسطين أي باباسات نايمان ورا سلامة أو نيساياس جميرو فتحته هودو كم تم بطاتكم كم تم من يوحنا سافر كل جزيان نقولهم كم تم من قدوس أثناتيوس باباسات زنورنا أي قدم كما آتهم جلس خوينكم مس حبرة سوكم تم حاضر دو تاي مسلك كايدهم كل تدموز توصدو كل تدموز موساد بتعم وانجل يزي خخص زقب أنير كل تدموز توصدو كأشي قبل سلاسية وهي ما تقيس له أنا يفلتكون كأشي دي خير كان تايلون قل ملاك ورهانات كلهم خالص ليك سلطانات قبل سلاسية حشة أبدا قبل توصدو للرموز أب هجر سكت توصلوا للرموت أمن ورا سلامة توصلوا للرموز بينا يسكلكم توصلوا رموزكم كم دزي سخانة مخنيات بينا يفاينانشال حقي إيو إزاي من السوا يوصدن يقبئن تجاجية أيكونن أزي كولنا تجبؤهم زريات أمتم ملاك سلطانات زي الكاني الكاسر تخصص نمتايد عن الصوم كان كأش زعبنا جر كويلن كأش مالتكو كبر كاهن مالتيو كريستوس كاهن يو كريستوس قات فتارينا كاهن كاب كأشن لعلي معارك يلن كاب كأشن لعلي كبري يلن أما صحفتنا زلون كاهن يزبل بقدا قبرو كاهن كما يباركمو أدنو أرستيكمو بقدا قبرو كاهن كما يباركمو يزبال بقدا قبرو بابا سيولن بقدا قبرو إبسكوبوس يولن بقدا قبرو ليكا سلطانات يولن كاشجر لا سندحر منو ملاك برهانات اندحر قديسهم مليكا سلطانات اندحر قديسهم بقدا قبرو ليكا سلطانات يولن دياقون كاوزي تبغيسني انا قشنا ولا نصوهم كبر يزي كعمه زي قشنا زي اندحر راخي سموه بقى قشه يكونن معناتيو سلازي كم شحاري كم دليتكا او نيسايا سلازفتهم نادرو سلازهاوم تمعرق بو زي صواع خايه في الساعه تبعي خما غير حكي يخيل مسحقو يبصروا جن تواريدنا زبلك الله بنيام تواريدنا تغارو منبر سلامه انت قاقم تلو خما جمريو منبر سلامه نمسك عرسه وسان حزب تግራይ صبق برئيو صبق اقطاعيو صبق انفتي لينا تسفا غيرنا نيرنا حزقن علم مسحق خوينا منبر سلامات واردو اوز اتو باباسات زي يغبون باباسات اتيوم كم مجمريا جمنا تذكريها ابدا دبيت ميديان تنقرر انتلنا منبر سلاما زي كونه سبأتيوم كبالاشو كونه يلم أونا إسايا صعيرهم يوم إلنا قريبنا نيرنا هنا تمليس كهر رأي قائل مغنياتو هاجر سبكت مقلقيا باباس زي مرسات دحارة عامة نأبا أرقاو أتيومهم أبا أرقاوي أبا استيفانوس تبهالون تلهم تاي تقبار نيروهم أبقى تسأل خنش شعينا خنزاروينا بصروخ خنقول صينا تحابي خاز بهالنقرين لعلي باباس لعلي أبيسكوبوس لعلي كاهن هزمن تقراين تبهال عدلاتنا كلا عدي بلنا لا يدهن كيد كلا عدي بلنا نحنا أبزي أخوينا إنا نتأثر نفلت نقطع أبزي أخوينا إنا زي أي عدنا خالق بلنا أمريكا عدنا يكونتن تشاينا عدنا يكونتن تادي سابات بهال عدون عدنا يكونتن بسنا إمرو نسيجنا يأينا
ስለስተጨፍጨፍና ስለዚህ ካብዚ ሁሉ ጭፍጨፋ ወፂና መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ክረጋገጽ ክንቃለሲና እናተባሃለ መሰል ዓርሰ ውሳነ ተስፋ ገርና እናተጸበና ኩነታት ክሳብ ዝማቻቸውልና መንበረ ሰላም መንጉ እዚ አብርሂልና እናሃለወ ቶም ዘይኮኑ ሰባት አትዮም ከም በዓል አባ አረጋው ዝበሉ ሰባት ዘይቡቋዓት ዘይሙስጉናት ስነ ምግባሮም ዝወረደ ሰባት አትዮም ንሶሙን ካልኦትን አትዮም ከምኒ ዞምናይ ዓድግራት መንዮም ዝባሉ አቡነ መርሃ ክርስቶስ ከምኒ አቡነ ጴጥሮስ ትሪኦም ጠቅላላ ማለት እዩ ካብኣቶም ጽቡቃት ኣለው ብትክክል አቡነ ሰላማ ዝሓዝዎም ካልኦት ዳሕና እዮም ክህሉ ይኽእሉ እዮም ግን መብዛሕትኦም ቅርሺ ዘይቆፀርናሲ ከመገርና ጳጳስ ሓደ ጳጳስ ኣብ ውጭ ኮይኖም ትዛረቡ እንተለውስ ጳጳስ ቅርሺ እንድሕር ዘይቆፅር ኮይኑ እንድሕር ቅርሺ ዘይመሓደርና እንድሕር ዘይፈሪ መዳ እንታይ ጳጳስ ካውን ቅርሺ ቆፅር ይኮኑ ጳጳስ ኮይኖም ጳጳስ ከሆኑ ማነው ቅርሺ ቆፅሩ ተደልዮም ነጋዴ ይኹኑ ከምዞም ናይ ሃፍታማት ናይ መቐለ ኒው ነጋዶ ቅርሺ ከም ድልየቶም ዝቆፅሩ ከምኦም ይኹኑ ይግደፍዎ ትጵጵስና ጳጳስ ቅርሺ ይቆፅርን ቅርሺ የመሓደርን እዚና እናመልና ጸኒሕና ስለዚ ህዝግን አዋሪዶምና ንምንታይ እዮም አዋሪዶምና እምባር ዞም ህዝብ እዚኦም ንሰንሳቶም ተዋታቲኖም መንበረ ሰላማውን ናይ ጥንታዊ መንበር አውሪዶምዎ ይኽብለና ዓለም ስለዚ አይኽእሉን ለካ ዋላ ሃገር ተኾኑውን ዋላ መሰል ዓርሰ ውሳነ ተተረጋገጸሎም ውን ንሰንሳቶም ለካ ክባሉ እዮም አይኽእሉን ለካ ዝብል መልእኽቲ ይዘሕድር ዘሎ መንበረ ሰላማ እዚኦም ክሪኡ ዝግብኦም ካብ ፍንጮም ናብ ኣፎም ጥራይ ታዝ ሁሉ ስዋ ጮማን ታዝ ሰቲዋ ውስክን እናርአዩ ተጻዊተሙልና ጳጳሳቲና እናወሉ ፈለስቲና እናወሉ ፈለሰ እምዙንተ ዓለም ኃላፊ በቃ ተገኒዙ ልሑም ከይበልዕ ጥዑም ከይበልዕ ጽቡቕ ከየብል ድምፂ አራዊት እናሰምዐ ናይ እዋም ጨና እናሽተተ ሽቶና ዛዕዛዕ ይኮነን ክመጠብ ከተማ መጽዩ ስለዚህ እዚ ግን ሐዚ ኦልሬዲ ግዜኡ መሊኡ ፈሲሰሎ ማለት እዩ ነገር ምክንያቱም እግዚአብሔር ተቀይሞሉ ንምንታይ ይስተቀይ አነ ኸም ይዝርድኒ ሓደ ንሕና ብዝኾነ ጥቅመ ይኮንና እንተበጊስና እናተቃለስና መጽና ትፈልጥ ይኸብልኒ ብዝኾነ ጥቅመ ይብልና ንሕና ትምሕደራ ክዕረ ኣለዎ ዝብል መንፈስ ቅዱስ አብዒልና እይልና ኢና ንኣምን አነ ሓራም የዘለካ ናብ ሚድያ እንትቀርብ እንተለኹ እዚያ ክዛረብ ኢለ ቀሪበ ይፈልጥ እግዚአብሔር ዘለበመኒ ዝዛረብ ስለዚ ሕዚ ግን መሊኡ ትግራይ ጥራይ ዘይኮነስ በኢትዮጵያ ደረጃ ፈላሲ ናብ ክስታይ ካእቶ ካብ ባሕሪ ዝወፅእ ዓሳ ኢኻ ኮይንካ ዘለኻ አዲስ አበባ ዝኒህ ናዕቢ ይገድድ ምክንያቱም ኣብ አዲስ አበባ ተሰግሲጎም ዘለው ቆልዑት ዘለውዎም ዝወለዱ መዓቶም ክሰት ዝሰርሑ እናሰተዩ ሓዲሮም ቤተ መቅደስ ዘባላሹ ጳጳሳቲና ዝብሉ ፈለስቲና ዝብሉ ህዝብ ውፁ ይባሃሉ ኣለዉ እግዚአብሔር ንጹህ መስዋዕት ደልየሎ ማለት እዩ እግዚአብሔር ንጹህ መስዋዕት ደልየሎ ሓደ ግዜ ናይ አቡነ ኢሳያስ እንታይ ኢኹም ዘይተእትውና ይናየሙስ ኣብ ጸሎት እዮም ይውሉና ከምቲ ዝበሉና ኩሉ ግዜ ብጸሎት እንድሕር ኮይኖም ዝዓድስ ሳዕሪ ብሳዕሪ ለምለም ብለምለም ምኾነት ግን ናይ አቡነ ኢሳያስ ጸሎት ካብ ባህር ዛፍ ይሓልፍን ኢለ ተዛሪበስ ካብ ባህር ዛፍ ይሓልፍን ኢሎም ጸሎትኩም هو እምነተይ ይህዝውን መሸወድ እዩ ትንብዓት መሸወድ እዩ አነ እንትበኺ ሪእዮም እየ ታይ ገይሮም በኺዮም ናይ ባዕሎም ጉዳይ እንትበኺ ግን ሪእዮም እየ እንዳ ሚካኤል ዓድሽም ድሕን በኺየ እየ አነ ቅድሚ ምፍላጠይ ማለት እዩ ሽወዳ እዩ ግን ምሳኻ ዘሎ ሰበብ ጽኻ ባሪርካ እናለመነካ ከምቲ ነው ይዘር አባ ዝተዛረኦ እናለመነካ ገደፉ ምሕረት ግበሩ እናተዋል ምሕረት ይገብርን ዝብል ምሳኻ ዘሎ ሰብ ዘይፈተኻ ንክርስቶስ ይፈቱ እየ ትብል ሓሳዊ ኢኻ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ሓሳዊ ኢኻ እዩ ዝብል ምሳኻ ዘሎ መጀመርያ በቃ ተፋቀሩ በበይናትኩም እኮ እያ ንሰንሳትኩም ተፋቀሩ ንሰንሳትኩም ተፋቀሩ ንሰንሳትኩም ተተፋቀርኩም ፍቅሪ ማለት ንሰንሳትካ ምሳኻ ዘሎ ሰብ በዓይንኻ ትሪኦ በኢድካ ትድስሶ ምሳኻ ዝበልዕ ሰቲ ንኡጨካን እንተ ኮይንካ እግዚአብሔር ይፈቱ እየ እንተበልካ ሓሳዊ ስለዚህ ኮምዚ እናወሉ ሰብ እናበደሉ ቤተ መቅደስ ያቱ ስለዝነወሩ ቤተ መቅደስውን ስለዝተራኸሰ ብዘይግቦም ሰባት ስለዝተቀደሰ ንጽህና ስለዘየለ ብደሞዝን ብስራሕን ቅዳሴ ስለዝኾነ
ደሞዝ ብደሞዝ ኮ እዩ ታደሞዝ ከይቱ ቆረጾኮ ወላ ንጹህ ዘይሃለወ ድርግም ክብል አይ ናፍታ ቤተ መቅደስ ንሕና ግን ከም ኣይኮናን ወለድና ምሂሮምና ከም ኣይኮናን ንፈልጥ መልሓስካ ዕረኽ ሳብ ዝጥዕም ተጸቢኻ ኢኻ ስጋሆ ደሞ ትቅበል ቀዳስ ትኸውን ትዝቆርብ ምእመን እውን ባዕሉ ሰዓት 9 ተበሊዑ ሰንበት እንተኮይኑ ሰዓት 3 ናብ ቁርባን ይቀርብ መልሓሱስ ስጋ ማንውቲ ዝወልዖ ምግቢ ኩሉ ተወዲኡ መስገደ እዩ ካህናት ግን ጳጳሳት ግን ክሳብ ሰዓት 6 ክሳብ ሰዓት 7 ይሰትዩ አትዮም ቤተ መቅደስ ይቅድሱ እንዲያው ንሳቶም ሰብ ደሞዝ ሓደለል ካብ ዝየብ እንዳ ሚካኤል منش ما بحنتر سخلت ملحس له لا أكز بهال هلك على أكز بهال هلك على أك أبجبروخ فلوتيو بتهزم مالتيو ستاي سكرام كدانو نادر وين ناشنا زغير من قدام من قدي هذا نسو أفليك أونتي لمو أفليك أونت إن كان نايلك أونت أفخو نايب على أف زي كذا نسب كم زي عينت ما أرجعنا تو هذا بوزي زي سوا خياته هاي لا أنا في ساق خصص كاوزي زجدد لونت كاوزي زجدد فردا جمدل كاوزي زجدد قفعي يلن حزب كن فلت سلازي ناسته ناس خيره بميكائيلس عند ميكائيل حاديرو أتصوم إنكو إلى ليت خيدوس ساعات شدشتري ساعات شوعات خيدو كوحو حسات إلى مستزارو نسوات الله نام خمد اللي يتكلم ناقلتك سكر حاتياتيو نخلن ناي حاتيات سر سكاريا انت سخيركا سبت قيم تزارب انت سخيركا تشرموط تزمو انت سخيركا حداركا تبتن ገንዘብካ ወንተ ጥፍ ናይ ኩለን ኃጢያት ቅዱስ ጳውሎስ ብደን በገይሩ ደግዲጎ ቆሚቶዩ ከም በዓል ዚአቶም አፈሊቃውንት ዶ አፈግዛዕዶ ናልካና ተንዛላ ዘሉ ዝኸዱ ናሸኑ ዝኸዱ ፈቀዱ ብስካር ዝፍለጡ ሰባት ኣብ ቤተ መቅደስ አትኻ ቤተ መቅደስ ርኪስካ ካውዚ ክወጽ ግን እግዚአብሔር ከጽሮዮም ይሄዚ ተረዲኻና ንጹህ መስዋዕት ደልየሉ ጎይታና መርሐይና ኢየሱስ ክርስቶስ ተቀይሞሎ ባና ይነውሕ መስለና እንበር ቡ ግን ሓንቲ መዓልት ክንድሽህ መዓልት ስለዝኾነት ቀልጢፉ መጽ እንዲያውን ክባህል ይካአልዩ ስለዚህ ዝናዕብ እዚ ዝቃልስ እዚ እዚ ናይ ምእመናን ቃልሲ አብየት ታይም ዘውላ አቶ ብርሃኑ ቀዳማይ ናይ ምእመናን አብየት ይናልዒና ትክክል ወያነ ማለት እዩ ክትጸሪ እዚአቶም ተዘይጸርዮም አዋሪደና እዮም መንበረ ሰላማውን ከጽሪዎም ኣለዎ እቶም ናተሰሓሓቱ ብጣዕሚ ንኣምነሎም አቦታትና ናተሰሓሓቱ ምስአቶም ዝዘሉ ዘለው ናብ ልቦም ክምለሱ ኣለዎም የዋሩና እዮም ዘለው ብሱሩ ጠቅላላ ንቀጻሊ ሕማቅ ታሪክ እዮም ዘቅምጡ ዘለው እዞም ህዝብ እዚኦም ዋላ መሳ ተጨፍጭፎም እዮም ጀኖሳይድ ተፈጺሞም እዩ አሜሪካ አውሮፓ ብደንብ ገይሮም ዘሚሮምልና እዮም እዚ ባይታዚ እንሃለውና እስቲን በአር ይርአ ተባሂሉ መንበረ ሰላማ ምስተመስረተ ብጣዕሚ ተሐጉስና ነርና ክሳሓዝኮ ብጾቦና አውነ ማቲያስ ንመንበረ ሰላማ ኮ ክኸውን የውል ኢሎም ይተዛረውን ብልቦም ስለዝኣምኑሉ እዮም እዚ ባይታዚ ዝዕድል እዚ እንሃለውና የበላሽው ወለው ሰባት አትዮም የበላሽው ወለው ታየም ነርም እና አውነ ጴጥሮስ ኮ አዲስ አበባና ቁልጭ ቢላ ይፈልጥ ማት ኢንፎርሜሽን አለኒ كمي عينت سنة مقبار كم زنورم سلازي أوزي مسيخة أبا بولوني أي سرحن سلازي حزون أي توارودنا وتم طعيات زلوه من ورا سلامة قالوا تقرأي عدي لك أو تقرأي زي كونه تسعد بسواتي عد قدوسانيا تسعد قدوسان بملؤهم استقمت له حزب يوز حزب زي تقبل غاشا قدوس استزارب كايو زأمن بفلاي بهيمانوت مرحتو زأمن نمرحتو بدن بغيرو بقى زز مرحيو كل غزي يطل منبر حزب تግራይ نمرحيو ملي طلي ما يفلط منبر سلاماون طلي ما منبر مانم حزب يطلموم بتعمي يخم زغيرو تقبلوهم نيرو كن قلع بالكام مسترئت بالشوي ገንዘብ እንታይ ይገብረሎም ገንዘብ እኮ ናይ ሱር ኃጢያት እዩ ብዛዕባ ገንዘብ ቅዱስ ሉቃስ ምዕራፍ 16 እንታይ ይዝብል ቅዱስ ሉቃስ ምዕራፍ 16 ቁጥሪ 13 እንታይ ይብል ገንዘብ ናይ ሱር ኃጢያት ይይልዋ
نخلت قويتا خد جزء أي تخيلن كلت قويتا مالت جنزبن إجزيابهرن جنزبن إجزيابهرن نخلت قويتا خد جزء سلا زي تخيل جنزب فتاون بحر كوينكا تجنزب تفوتيها نجزيابهر كتقيم إخا جنزب ندحر صليخا نكريستوس كتحقوس إخا نجانين جن كتقيم إخا كلت تسعررتي جاني ديابلوسن إجزيابهرن كلت يوم تسعررتي يوم نعملخ زخحاد أيو ديابلوس جنزب دم ناي ديابلوس مسارحي سلازي نخلت يكل تقنيو أهادو قبر لك لي أجازت نجنزب ندحرت من لخوينكا نكريستوس تقيمو سلازلخا بقى نسخنا يديابلوس وغنيخا إلي يقميتو كم إلي مسمهارم تم صحفت فريساويان عشماطي تقموه هوي لو مسبعراين لحمني تجزأ خبلنا أيو إلي ما عشماطي تقموه يبل هنجملو حاجي تقملو سلازي بحقي بلوكم اللخو نسخاتكم ناي منجست سمايات كفليه ولكم بقى زي ايا تدمديما غنزب زفتو زي ايا حزكن كنت تجزع باباس كوينس غنزب ندحر زي فريمه غنزب ندحر زي محاديره دا انت باباس كبال كبلني كنت زي دموسكم ناتوهالوس ببوليسات اغزيهم غنزب سلازلوهم نانا خسارو خمكرو قفعي نانا خبري انا حرام يزبلك بنيام حاوي هلك خلال مستأثر بتعمي قنيه يبلك له حزن ايون ولا صباحي صرني كوعيه مخنياتهم نتقميله كمااتهم غنزب كسادديله ايكون كون ጫማ يودي از بغنزبي بنبرته بغزيي زلنا عقم زنقاسقس زلخو نمستخخال نحبرته سباو لوطيه ولا تناي علماو حقبونكو 16 انتاي دي زول وانجلኛ مقጫ سمطفا يبل نحبرته سب زطقم تخوينو ايطيقون يزل نحبرته سب زطقم سراح ديو سرح زلو ديوم سرح زلو يكونن إلو خرق زي يقبع ناي حقي ناي عقابي حقي يزل بزبال عز تنفس كم جوتني بزي جنزب زي سرح انت خوينو ودكتنا ايو زودكت زي كعامة عاب منور السلام عاب هايمانو تراجع كونس نتي بوليتيكا نتي تقلالا كتصالي أنفتنا ونيو زبالا شو زلو مو نحنا كم تزول كايون كاب نجمر نصدقين عن حقنا سرحنا كمتي أب قدامي بيتروس 13 زولو وأما السبب جبيرة صدق تهممو بصوان أنتمو نحق تحمو سبات نحق تقلسو سبات بصوات يخم يلو قدوس بيتروسون صحيفو والله قدوس باولوس مالتي سلازي نزيلنا أين نقالس زلنا كاو خعمه بواغا تجزانا سباتينا نحنا بناي جيتا واغا تجزانا ناي سب باريا يكوننا سلازي بواغا تجزتاچኋልና የሰው ባሪያ አትሁኑ አንደኛ ቆሮንቶስ ሸውዓተ ቁጥር 10 بواغا ناي ክርስቶስ ተገዛኹም ይኹም ሸብረኽረኽ አይትወሉ هذه سقيل بقى تاخونتات ابز درجه زي مسبصحت بزح سب يمصلو صبق يوم ولا مساعتهم كاينو من انا زጭቁና زنور ولا مساعتهم كاينو من انا زغفعنا زنور امرار حزنور اباغر سبكت زوا مقله حزي مصلونا انا بتعم حقوساتنا وقت لهم تمرت لهم نتقال سب ابزل على درجه 5 بصحوا وسلنا امن حقوساتنا جن تقدمي هز خدو زنورو ناي سب باريا يوم نيرو كم تقول لك زي نقولكو ناونا إساياس بحدا مدرخ بوصو أبنا بحتاوي انت عايزو لما ممرعنكو أحري بسنا مسبحتونا طبي أطاميرهم زحازو يقولون ودا نو انجراي نعطاتهم انجراي ني قشي قبل سلاس ملأك برهانات قبل سلاسي هذه عبي ينجرؤهم ينسو كما قرم يممصميهم دوكمنت ني دحرك قربه نسوم سو زريهم كغبروهم ادغኛ حق معناتي نو امنا إساياس ادغኛ اطر يوم نساتهم ምክንያቱም ይحلوهم ካው ውዳሴ ከንቱ ነተዘም ምዕሻው ከዓመ በበሰና መስበሕቱና
كم يجيروا بحتاو خون حزب النابكه كم يجيروا بحتاو خون حزب النساقيه كم يجيروا بحتاو خون 180 شح 300 شح ورحه ودموزنا وسده تبحتونا انت ايديو بحتونا زي فلت كوين حزب تግራይ ገዳማት زي فلت كوين حزب تግራይ ኣብ ትግራይ እኮ ብዙሓት ቅዱሳን ከም ታንቶ ዝበልኮ ተስኣቱ ቅዱሳን ዝዓረፉሉ ህዝቢ እዩ ዝሓቆፈ ህዝቢ እዩ ብሙሉኦም ካብ ትግራይ አይወጹን ትሽዓትዮም ካብ ትግራይ አይወጹን ናይ ምንኩስና መጀመሪያ ደብረ ዳሞ እዩ أنا بقدامي ثانية دورة دام من المسألة على كيوم بتعمية حزين بتعمية بخير سلاز فولت أول أبوي 3 عامة دورة دام متماهيري عرفتو نيرو مو حزني خيلي بقال عينيرو أفتي إقابيات أتون تلخا بتعمي خا تجرم بتعمي خا زل قرصن كاب هاسي دورة مسكر جميرو استو هذا قرصي أزين تاي كوينو تشيتو مستودع شكانهم أقاصيلهم معزة قاصيلهم بصوعنا ما باولوس إنهالو تذكرون تقولكم بوم مبرق وريد وقع ويلهم بومبا تشاينا أيام قاصيلهم وزول سوات كعلو بومبا دربي أيام مستزرفة بومبا دربي أيام قاصيلهم وزول سوات كعلو أنا منكم يسترتر مبر علم كابت في الترس نمينا فعليا مبرق نتائج أبيت توقع مبرق استي كم يجيرا تزرفوا جن توسيدو نيرترا دي توسيدو نعدم حرار نقندر دي توسيدو እግዚአብሔር ይፍለጦ አውዝ ነበረ ንብረት ግን አውዝ ነበረ ማርትሬዛ ቅርሽ ተዝፈሰስ መስቀል ስራሖ ብጣዕሚ ወርቅ ኸበሮ ነይሩ ብር ኸበሮ ነይሩ ጽንሃታት ግደፉ ወርቅ ጽንሃ ብሙሉኦም ቶም ናይ ማእኸል ሃገር ናይ ሸዋ ገዛእትውን ዝኾነ ነገር ትሞጾም ተሎ ኣብነት ግራኝ መሐመድ እና ጓየን ተምጾን ተሎ ነቱ ንጉስ ኣብ አደዩ እዩ ዝተዓቆበ ኩሎም ነገስታቱ እና አደዩ የምዝዕቆም ነይሮም ናይ ምንኩስና መጀመሪያ ያ ደብረ ዳሞ ስለዚህ እዚ ሁሉ ንብረት አቃጺሎም هذا خعمه ካውዚ መጽየም ዘይባሃሉ ማዓት ድርየታት መናእሰይ መንኩስ ድዩ አይ መንኮሰን ከበየ ማጻጹ ዲያቆን ድዩ ቀሽ ድዩ ዘይፍለጥ ቆቢዕ ገዚኡ እናቀመጠን ከምዞም ናይ መርካቶ ቆቢዕ ናደየበናው ናደየበ ይብጽብጻ ተልኾለዎ ናይ ፖለቲካ ተልኾለዎ ዚ ናይ አውሮፓ ይደለዎ ምክንያቱም ትንክሕትና ቅርስና ገዳማትና ደብረ ዳሞ ግን ህዚ ተዋሪዱ ተበዝቢዙ ተመው ዘለው ወጣታት መነኮሳት ካበይ ንምጾም ዘይፍለጥ አግባዎም ዘይፍለጥ መነኮስ እኮ መጀመሪያ ተናአሰ ክሳብ መነኮስ ዝኸውን 10 ዓመት ይጸንሑ ረዲ ይኸውን ናብ መጋቢ ድይብ ከምና ለደረጃታት ኣለዎ ናይ መጨረሻ አስኬማ ተገኒዙ አስኬማን ተቀበል እንተለ ግን 10 ዓመት ከባቢ ተፈቲኑ እዩ መስኪሮምሉ ተመኡ ዘለዎ ከባቢ ምእመናን መስኪሮምሉ ትክክል እዩ ቅዱስ እዩ ዋላቅ ድሕረ ህዝን ዝሰርሖ ገበን ሓጢያት እንተልዩ ብንስሓ ክሕፀብ ክሳብ ዝረአናየ ግን ብጣዕሚ ጽቡቕ ይግብኦ ይደልዎ ተባሂሉ እዩ ዝምንኩስ አውዚ ግን እናምጻኻ ሰሙነ ይተቀመጠ ክልተ መዓልተ ይተቀመጠ መነኮስ ትገብሮ ካው ካል ዕላማ ኣለዎ ዘሪፉ ቅርስኻ ናይ ሃገር ቅርስ የጥፍ ክሳዕ ህዚ ዩኒስኮ ዘይምዝገባ ይገርመከን ንምንታይ ከሊኦሞ አውነ መርሃ ናይ ባዕሎም ተልእኮ ስለ ዘለዎም አውነ መርሃ እንዲም ስሩዝ ሕምስዋ ዘለውታ መንበረ ሰላማውን ኣብዚ አውን ሓንቲ ደብሪ ምምሕዳር አብያቶም እንዲዮም ከይዶም ግን ናይ አውነ ኢሳይያስ በዓል ውለታ እዮም አውነ ኢሳይያስ እዮም ካውዚ ጵጵስና አቅቢሎም ስለዚህ ናይ ኩላ ናይታ ሻጥርና ናይታ ክፍአት ምንጪ አውነ ኢሳይያስና መቀለ ሀገረ ስብከት እያ ናይ አውነ ኢሳይያስ ፈጻሚ መላከ ብርሃናት ገብረ ስላሴ እንቋ ባሕሪ መጋቤ ምስጢር ወልድ ያረድ መብራቱ ዚያቶም ፈጸምቲ ታፍልፍል ታዋና ታቋት ግን ናይ አውነ ኢሳይያስ ያ አውነ ኢሳይያስ ታእዮም አውዚ ደብዳቤን ይሄዞም ጻፍዎ ድሓረ ክነንዎ ኢና ከመይ ዝመሰሉ ሰብ እዮም ዝብል እስከ ካብ 2009 ጀሚሩ ዝነበሮም ደሞዝ ክረአ ከሎ ከመይ ኢኻ ትሪኡ ንስኻ ብፍላይ أقدمكم مسخاتكم اسمها هي تأساسيرو كبترز بلا وقصات قرو صاني خميهم مسالك خلالكم أبدا دويت ميديا مالتي قدميك 6 عامات بيلو قدم 3 عامات بيلو مالتي بحكي
ኣብዝሎም ግዜ እውን ብርክዝ ዝበለ ደሞዝ ይበልዑ ከም ዘለዉ ብተደጋጋሚ እንዳተገለጸ መጽዩ ስኻትኩም መጀመርያ ኣልዕልኩም ኢኹም ካብ 2009 ዓመተ ምህረት ጀሚሩ ዝነበሮ መሃያ ምስ ሕጂ ዘለዎ ይወልዑ እዮም ተባሂሉ ዝተተመነ መሃያ ክረአ ከሎ ናይ ክንደይ ፈላላይ ዘለዎ ጽቡቕ ብጣዕሚ ዝገርመካ ኣፈላላይ እዩ ዘለዎ ሕዚ ከምቲ ኩሉ ግዜ እንብሎ እቲ ናይ መቐለ ሃገረ ስብከት ምእመን ናብ አዲስ አበባ ኸይዱ ተንከራቲቱ ብ17/8/2009 ዓመተ ምህረት ኣወሲኑ ማለት ዘጻርዩ ሰባት ብውፁእ ቅዱስ ኣውነ ማትያስ ዝተመልመሉ ሰባት 16 ሊቃውንቲ ኣጻርዮም ከይዶም እዮም ሕዚ ዝውሳነ እዚ እዩ ይፈጸም ይተግበር ዝውሳነ እዚ እናበልና ናለፍለፍና መጺና ካብኡ መልአከ ብርሃናት ገብረ ስላሴ ናብ አዲስ አበባ ምስከዱ ሓደ ስራሕ መካየድ መጽዮም ነይሮም ሕዚ ሽዑ ናይ ሰለስቲአን ወረዳ ማለት ሰሜን ወረዳ ደቡብ ወረዳ ኩሓ ናይ ሰለስቲአን ወረዳ መራሕቲ ተኣኪቦም ብቃለ ጉባኤ ሒዞም ዝወሰንዎ ውሳነታት እንሄ ተዝወሰንዎ ውሳነታት እንታይ እዩ ሓደ ደመወዝ ክኾነልና ምክንያቱም ደመወዝና ሓደ ክኸውን ኣለዎ እንታይ ዝብለው እዚዩ ብዕለት 28/9/2009 ዓመተ ምህረት ኣውዝኒዮ 14 ሰባት መልአከመዊ ሰሎሞን አባይ መጋቤ ምስጢር ወደ ያለድ መብራህቱ ሊቀ ስዩማን አፈወርቅ ገብረ ስላሴ መምህር አበበ ገብረ እግዚአብሔር መጋቤ ሐዲስ አባ ዘመንፈስ ቅዱስ መምህር ያሬድ ረዳኢ መምህር መሐሪ መስፍን መምህር ዘርአ ዳዊት አለሙ መምህር ዳዊት ብርሃነ መርጌታ ኤልያስ ገብረ ኢየሱስ ሊቀ ትጉሃን መሰረት ገብረ ህይወት መልአከመዊ ብርሃኑ ኪሮስ መምህር ገብረ ኤዎስጣቴዎስ አረጋዊ መልአከ ሰናያት ሲራክ ገብረ ተክለ እዚአቶም 14 ኦም ናይተን ወረዳታት መራሕቲ ተአኪቦም ዝወሰኑ ውሳድን ሽዑት ናይ ስብሰባ አጀንዳ ዝብል በሀገረ ስብከታችን የነበረው የመልካም አስተዳደር ችግር ምክንያት ከሁለት ዓመት በላይ የሰራተኞች ደሞዝ ሳይጨመር በመቆየቱና በሀገረ ስብከቱ የነበረ ህግን ያልተከተለ አሰራር ማለትም አንድ ሰራተኛ ሁለት ስራና ሁለት ደሞዝ መያዝ ስለማይገባ እንዲታረም ብሎ በጠቅላይ ቤተ ክህነት የተሰጠው መመሪያ ለመፈጸም እንዲሁም ለወረዳ ሰራተኞች በአሁኑ ጊዜ ያለው የኑሮ ውድነት የተነሳ ደሞዝ ይጨመርልን የሚል በቀን 22/9/2009 ዓመተ ምህረት ያቀረቡትን ማመልከቻ አይቶ ውሳኔ ለመስጠት ነው ይብል ሐዘን ካፍቱ ውሳኔ እንታየም ዝውሉ የወረዳ ቤተ ክህነት ሰራተኞች በሁለት ቦታ መስራት በሁለት ቦታ የሚያገኙትን የነበረ ደሞዝ በወረዳ ብቻ እንዲሆን ስምምነታቸው ስለገለጹ ካልአይ እንዲሁም በወረዳ ብቻ የነበረ ደሞዝ አነስተኛ በመሆኑና ወደ አንድ እንዲጠቃለል በመደረጉ በአሁን ጊዜ ያለው የኑሮ ውድነት ከባድ በመሆኑና የወረዳ ገቢ ከጊዜ ወደ ጊዜ እያደገ የመጣ ስለሆነ ሰራተኞቹ ለበለጠ ውጤት እንዲፋጠኑ የጠየቁትን ደሞዝ ማስተካከያ ጭማሪ ከሚያዝያ 1/2009 ዓመተ ምህረት ጀምሮ በሰንጠረዥ ዝርዝር ያቀረቡትን በበጀት ለሶስቱ ወረዳ ቤተ ክህነት ሰራተኞች ጸድቆ እንዲላክላቸው በማለት በአድ ድምጽ ወስነዋል እዚህ መስወሰኑ ክንደ እዩት ደሞዞም ዝብል ናፍቱ ደሞዞም ትንአቱን ተለና ናአብነት አባ ዘመንፈስ ቅዱስ ባዕሎሙን ናይ ሓደ ወረዳ ዲን ሓደ ቤተ ክርስቲያን ሓላፊ እዮም ነይሮም ህዚ መዓት ሚልዮናት ዝጉሕጥዎ ዘለው አባ ዘመንፈስ ቅዱስ እዚ ምስተወሰነስ ብማህተም ተገይሩ እዩ ተዋሂብዎም ናይ ደመወዝ ወሰኽና ጠቅላላ ሓንቲ ደመወዝ ክሕዙ ለመጋቤ ሐዲስ አባ ዘመንፈስ ቅዱስ ገብረ ጊዮርጊስ መቀለ ይላል ጉዳዩ የደመወዝ ጭማሪ ማስተካከያ መስጠትን ይመለከታል በመቀለ ሀገረ ስብከት የቆየው ስር የሰደደ የመልካም አስተዳደር ችግር በዘላቂ መፍትሄ እዚያ በዕለት ማዕዚያ ተጽሒፋ በዕለት 9/10/2009 ዓመተ ምህረት ያ የመልካም አስተዳደር ችግር ዘላቂ መፍትሄ ለማበጀት የጠቅላይ ቤተ ክህነት አጣሪ ልኡካን አጣርተው ካቀረቡት ሪፖርት ተነስቶ የመንበረ ፓትርያርክ ጠቅላይ ቤተ ክህነት አስተዳደር ጉባኤ በቁጥር 37/19/19/2009 ቀን 17/8/2009 ዓመተ ምህረት የሰጠው ውሳኔ መነሻ በማድረግ በሀገረ ስብከቱ ተደራርበው እየተሰሩ የነበሩ የሥራ ክፍሎች ስራና ሰራተኛ ባገናኘ መልኩ እንዲስተካከል ከተደረገ በኋላ
አንድ ተቋም ከሆነው ከአጥቢያና ከሀገረ ስብከት በሁለት ስራ ሁለት ደሞዝ ማግኘት በየትኛውም መልኩ ተገቢ ካለመሆኑ በላይ ስራውን ተቋሙን በእጅጉ እየጎዳው እንደነበረ በማጣራት ሂደት የተረጋገጠ ስለሆነ የሀገረ ስብከቱ ሰራተኛ የሚስማማውን አንድ ስራ ብቻ መርጦ እንዲይዝና ኑሮውን ሊገፋበት የሚችል ሻል ያለና ተመጣጣኝ የሆነ አንድ ደሞዝ ብቻ እያገኘ እንዲሰራ የተደረገው የደሞዝ ጭማሪና ማስተካከያ ከጠቅላይ ቤተ ክህነት ጸድቆ ተልከዋል። ስለዚህ እርስዎ ጠቅላይ ቤተ ክህነቱ ባጸደቀው መሰረት ከሚያዝያ 1 2009 ዓ.ም ጀምሮ ወርሃዊ ደሞዝዎን ብር 7501 7,501 እያገኙ የተጣለበትን የሥራ ኃላፊነት በትጋትና በታማኝነት እንዲወጡ እየገለጽን የሀገረ ስብከቱ ሂሳብ ክፍል ከዚህ በላይ የተቀመጠው ደሞዝ በየወሩ ወጪ እያደረገ እንዲከፍል በዚህ ግልባጭ ደብዳቤ የታዘዘ መሆኑን እናሳውቃለን። ከመንፈሳዊ ሰላምታ ማህተም እኒህዎ መልአከ መዊ ሶሎሞን አባይ ዝብል እኒህ ፌርማ ዘይንበብ ፌርማ ግልባጭ ለመንበረ ፓትርያርክ ጠቅላይ ቤተ ክህነት ጽሕፈት ቤት ለሀገረ ስብከቱ ሂሳብ ክፍል ለሀገረ ስብከቱ ቁጥጥር ክፍል ለሀገረ ስብከቱ ገንዘብ ቤት መቀለ ዝብል እኒህ በተመሳሳሊ ደረጃ ከማ ለመጋቤ ሰናያት ሲራክ ገብረ ተክለውን ከም አትብል ናይ ደሞዝ ደብዳቤ እኒሃቶም ታደሞዞም 8684 እያ ነይራ እንካኡ ወልድ ያሬድ መብራህቱ ናይዞም ሰብኣይ እዚኦም ተአምር እዩ ዳሓረውን ክመፀየ እንታይ እዮም ዝገብሩ ነይሮም ሽዑ ኣብ ሓንቲ ርእሲ ክልተ መልሓስ ዝበልኩ ዋዓንቶ ኣብዚኦም ውን ይሰርሕ እዩ ለመጋቤ ምስጢር ወልድ ያሬድ መብራህቱ መቀለ ጉዳዩ የደሞዝ ጭማሪና ማስተካከያ መስጠት ይመለከታል። በመቀለ ሀገረ ስብከት የቆየው ስር የሰደደ የመልካም አስተዳደር ችግር ዘላቂ መፍትሄ ለማበጀት የጠቅላይ ቤተ ክህነት አጣሪ ልኡካን አጣርተው ካቀረቡት ሪፖርት ተመሳሳሊ እዩ። ደሞዞም ግን 8270 እየን ነይረን ሕዚ ትዋና አውዚ ኩሎም በቃለ ጉባኤ ሒዞምዎ ዘለው ዞም መጋቤ ምስጢር ውን ዝፈረሙሉ ቃለ ጉባኤ ኣብ ሀገረ ስብከትና ሲነበር ሀገረ ስብከት እዩ ኣብዛ ሀገረ ስብከት እዚ ግን ናይ መልካም አስተዳደር ስር ዝሰደደ ሽግር ኣሎ ኢሎም ናውነ ኢሳያስ ዝቃወሙ ዝነበሩ ሰብኣይ እዮም። ሕዚ ተገልቢጦም ንዓና መናፍቃን እዮም 666 እዮም ናይ 666 ተቀቢሉሉ ኢሎም ተቀቢሉ ታይት ዝቅበረ ይፈልጥን ዝቀወሩ እንተኮይኖም ንሶም እንድዕ ይፈልጥን በርአነ አነ ንጹህ ትግራዋይ ንጹህ ዜጋ ንጹህ ተጋዳላይ እየ ንጹህ ሰብ እየ 666 ይፈልጥ ማህበረ ቅዱሳን ይፈልጥ አይተቀበረኒ አይተሸንጠረኒ ንሶም ግን ኩሉ ነገርቲ ዝባዝን ክስለ ዝፈልጥዎ ተናይ ጥንቆላ መንገዱን ይፈልጥዎ እዮም ይመስለኒ እምበር አነ አይፈልጦን ተቀቢሉሎም እዩ ኢሎም ምክንያቱም አውዚ ዘውረድክዎ ብዕለት 17 ወርሒ ብአውነ ገሪማ ሰበኽዎ ስብከትኒ ከይ ተቀበልዎም 666 እዮም ሰይጣኒዝም እዮም ተቀቢሉሎም ኮይ ዝልፍልፉ ዘለው እሞ በጣም ብዙሕ አቃሊሎም እዮም ተዛሪዮም ዞም ሰብኣይ እዚኦም ግን ብዕለት 12 ዓመተ ምህረት ዝተተኸለ ደሞዞምና ዝበልዕዎ ዝነበሩ ደሞዞም 8270 እዩ። ስለዚ ሎም ክንደይ ሎም حبريت لك لومي كوارد هذه أزي كم زيلو بزحية دوكمنت سمعتنا بتعم بزحية دوكمنتات ببجزء إننا بلنا خنا قروينا تبتعمل من صار نهزم قلص أخوانا له كل زين دينا نوقس أنت هزبون هزوقات بقول لك ثلاث عامات ملو عجاج تنمل تلنا بيتسمن أنت يترفت شامع يقوم ديا أنا حواتي اللي عدها بقى درجة مخاد بنا مستايك قرفوا إيه زحسوا نيره مخنياتهم يسكفا أبز خادوا بيت كريستيان منافق عن مصيم كي تسمعوهم زياتهم كحرت يوم نقولوا الناس لا لونا علل نتر كم تقدم يستفعله سدس يوم قويرم يوم مستفعله علل تا يوم كم يجرم يوم دنزي زموت هزبي أيرد أننا ني هزبي كوكس دالي زي كونكوس بتخكل تردونا هزب تردنا زم سبز يوم بصرخ وقدر يزلون كل علو يوم زلون زي يوم مزمزت يوم سبات يوم بيت كريستيان يكون سبات يوم سلازي بيت كريستيان من كافة يكون النعون إساياس يلعلو لنا مبال
ناونا إساياس يلعلو الناس توهالو مأزا إيام بعلم كشي ولي ياريد زولو كقروا يصنيحا منا مقابي مستير ولي ياريد مبراهتو أب كلتشحن تشعتن شمون تشحن كلتا 270 يوصل نيرم حزق ندا يوصل له بكلتشحن 10 شعاتن ناي مسكرم ورحي كم تقدم هذا بميديا زغلصنا يوم بقون يا خي سومنا له بطعم كويس غير انا كان دي كمز دنزوزو كمز عور كوي بغنزب لكا غنزب كله سرح يز مسلم ازيا بعلتم مصحفو ايام بعلت 6 حاره 2010 شعاتن عامه مرت ناب اثيوبيا نقد بانك مريم غوكسا قرنጫፍ صفت بيت وانينو كفليت كفصمنا محتاتي ملكت نوانينو كم استحبره كامناي مقاله هاجر سلكت صفت بيت قطره حساب قطري 10 شمونته 0 شمونته 63 شمونته 27 كابزولا جنزب بر 3 مليون 230 شمونته شحن 286 قرشن نطلي 84 سنتيم تقنيسو مسجد دبدابيت ححزنا انلخو ناي هاجر سبكتنا سرحتنياتات سم زرزر حدا قص نابناي سرحتنياتات ولك حساب قصر خفليتو كفصمنا باخورت نتحساس منفساوي سلامتا ناي بيت صحفت بانكي گنزب منقساقستي فيرما ملائكه برهانات قبر سلاسي حشه بكرتو غهان عنق بحري ابرها قدح نسبكت هاجر سبكتنا حساب كفلي نهاجر سبكتنا قصصر كفلي نهاجر سبكتنا گنزب كفلي مقله الى مزيا صحفوا انا يبعلم فيرمانيا كما قرات كحد زياده تخصص كاو مزيا استتحازت كعامه ازيا نهتانا تاستخفلوا دموز بصاونا إساياس 180 شيخ خمس وصلوا ملاك برهانات قبر سلاسي حشه 198 شحن 230 سنتيم كم زغو حافوو بكره غهان عنق بحري وانا صحافي 150 شحن 46 قرشي نطع 24 سنتيم كم زوسدوو مغابيه مستير ولياريد مبراهتو 248 276 سنتيم كم زوسدو اوزي نيه مالتي قدمه هزو ندنقصنا يا سلازنبرين هز تفالالا يريو نعمنت بحصيرو مغابيه مستير ولياريد مبراهتو 800 شحن 270 يوسدو هذه 248 شحن 176 قرشي يوسدو افلالاي ابشعت عمت وشتي 239 شحن 830 قرشي افلالاي يلو ازي زرف اي ينبر وانجل ينبر زي ناي دمو سكيل وسخيل كا تامنو ني تخيل جن حزبي امال صقم زي كلتشحن شعتن يزي كلتشحن شعتن زقبل وزن ور گنزب 8 شحن 270 بدحري كلتشحن 10 مكراينا نيرنا كورونا مصيو خالق مصيو حزب تግራይ صبا اي نيرو كاو انبطا مصيو انبطا حغواي ناتغواي نيرو انبطا خاي تبلعني حمام كي تمصلينا ولسب ገንዘውና አከበና ቤተክርስቲያን ይእቱ ንሳተም ናውልዑ حغح ጦርነት መጽዩ ባውሩ አፍት ጦርነት ሰብ አብ ሐዘን እንሃለው ጎይታይ ዝተጋደለ ወደይ ምለሰለይ ሓደሽ ቅርሺ ሰበይቲ ሓደሽ ቅርሺ ሰብአይ መሐዙ ከምና ገበረ ናፍት በኹራናይ ቤተክርስቲያን ይእቱ እኒ አውነ ኢሳይያስ እኒ መላእከ ብርሃናት እኒ መምህር ዑንቆ ባሕሪ እኒ መጋቢያ ምስጢር ግን ሲሳዮም በዚሑ ህዝብ ትግራይ ኣብዚ ሁሉ ጨንቅ አነ ሓንቲ በቀዳማይ መን ዝተዛራ ሓንቲ ሰበይቲ ሲ መጠቃና መጠቀት ያ ተነብር ወዳና ምግዳል ከይዱ ታርና ቤተክርስቲያን ከይዳ ኣብ ዳመድሃን ያለም ዳም ሚካኤል እንድዒ ሚት ቅርሸው ጸቢላስ ከምዚያ ገራ ግንባራ ሓሲሳትላ ረሃፃ ማለት እዩ ሕስ ሰቢላ ናፍታ ምዳዮም ጾተ አትያታ ንሳን እግዚአብሔር የዝህብ ዘለኹ እግዚአብሔር ቅበለላ እዩ አይጣራጠርን ብላዕቱ ግን ተምስጠቅስናዮም ሰባት እዮም ካውዚ ዝበልዑ ሰባት እዮም ካውዚ ዝምንጭቱ ሰባት እዮም እዚኣ ፈሪጡ ቆላሕ ዝበሎም ሰባት ዘባረሩ ሰባት እዮም ጨካናት እዮም ብሓቂ ጨካናት እዮም ህዝብ ትግራይ ከምዞም ሰብ እዚኦም ኩሉ ሓልፍ እዩ ክንሓልፍ ኢና ኩላትና ፅባሕ ንቅበር ኢና ታሪክ ግን ይሓልፍ ኣብ እዋን ፀገሙ ህዝብ ትግራይ በአውነ ኢሳይያስ አመራርሓ ህዝብ መቀለ ከምዚ ገይሩ ተገፊዑ ክበሃል እዩ ናይ ሕዘ ይኮነን ናይ ሕዝ ፖላዊስ ስለ ዝሓዙ ናይ ሕዚ ናይ ከምዚ ናይ ጣልያን ማፊያ ዝበልክዎ ናይ ባዕሎም ዕጡቕ ሓይሊ ስለ ዝሓዙ
ناي بعلم عطق حيل كون يهوم منبر بسنا زنا يخصمكو ناي بعلم عطق حيل حلاو سلا فلاس انت اي حلاو لي وطي تكوش ليك عيب طي تكوش نيبل ولا بدك انت حدرس فلاس انت كي يخوني حسس انتي سلا زخوني يوم زفرحو عمصت سلا زخونو زبدل وسب سلا زلو زبكاي وسب سلا زلو مع كرم يامن منم تهزبي حزبه ما يكونن اي امنون انبر فلاسي حزب اندحرز امن كوين خما غير بكلاشين يحلو بعدغني حطر حدغني حصر كوينا اون اسياس بسنا ما نمسل كريو زخدي بحدغني حصر يتحصير زلو تاي سلا زخونه حزب سلا زي امن بر حزب تزامن زيم ارغاو ديوم عبيين ديوم بغنزب ግን ፖላዊስ ይገዝኡም ፍትሒ ይጓጽዮም ሳብ ክንደይና ሐቂ نأسر ليلنا كوزين لا الحق من تيدلها ولي نأسر كلنا نحنا من أسيرنا أي بوليسات كويم أسرنا زلوا ما نمت العلوية أكلون كوز وفرطي مثلا كنا حجوكم تأسيركم يركم تأسيرنا نيرنا كاب دا قدوس ميكائيل جبروخ تأكيبنا أن هلنا بلاويس مسيم تحر كلاشين حزام تعصف كلاشين زسليم كلاشين حزام سلستر بعتها بزي كيبمنا تايجرنا كمين لا يوم تايت قبرو زي تأكيبكم يلبنا ويستسوع لنا توم حلقات سوينا بات ولدت كذا عزبالتي ناي دام حلقات تاجرناكم دا تأسرنا إليه تاكل قبرو كوزي بيت كريستيان عنديو كاو حدا نير حدا سؤال خم كلب ناوزي زل من يوم زول واحد سقلي مالو سؤال كذا حظوظ مثل طبقة يزل سمرة سعية له نجزيو ممهر تعملنا أكن ممهر من يوم زول وسؤال رزنا كم كلب نفتي تسقف سؤال خالق مويا زي ولس نساء تاسرحه اليوم أتتشم بدول أخوه ويلا منيرم حزن السوق لعل تحتي له بك أخوين هو خمسي تايمو زعز حزة جحفة موسيلهم قدام يانا أسيرهم نوعيلا زي منات إنه بقدام يدي تزارون إني وزراء أبا تاجرهم اليوم كان هذا يوحنا أسيرهم مسيامو كوزين لعل أنت أخمت زم بوليس ديامس كانوا يقرفوا حزي أونا ما أبا ماركوس أما قبل بيت يوم زحضروا زلوزي سببون زم صارلهم نجرا تمصيل لهم يورلهم تزين مصيل لهم سوي لهم يوم زحضروا في بيت كريستيان مالتي قالوا عيهم هرجن فلفل يخون اللو نتا بيت كريستيان زقل قالوا قالوا عيهم هر اللو بباترول كيم تسعينهم كيلهم ندادو سي خابز غزيزي كلاشين عزيزكا دا نحد مسكين فلاسي بوليس عزيز كا بباترول سين كات وسد ما عليها زي بقول خندي وانجلنا تفصم بتجراي كندي دق انسينا تدفرا كندي بخرانا تزقزق سب كندي بكولستنا تجففه هانغن يهنا تبهاله بسدو يصارين يتغلابيطشيو تنصو يأسرنا وخنيت يورد ات نفس غداي ات سبات قتل تبزح قفع زفصم يقالوا له تግራይ ግን ከም ዘይ ነበረትን ብንያም ትግራይ ከም ዘይ ነበረትን ናይ ትግራይ ታሪኽ ወለድና ዝነግሩና ንደቆም እውን ሞት ዝፈርዱ ንጉሳት ዝነበሩ አያ ሚካኤል ስሑል ወዶም ሰብ ቀቲሉ ይባሃል ወዶም ሰብ መስቀተለ ፍርዲ ወሃቦ ተባሂሉ خሲሳታ ወዳ ዝሞታ ሰይቲ ፍርዲ ወሃቦ ተባሂሉ መኳንን ተተአክዮም ወዶ ንጉስ ከመገርና ንቀትል ስለዚህ ንሶም ምስ ሓለፉ ንሱ ንጉስ ክኸውን ዝኽእልሞም ካብ ስኢልና ነጥፎስ ብኻልእ ፍርድና ሃቦ ኢሎም ኣቃሊሎምሉ ቀሪውና ወኦም ይግባይላ ታሰይቲ ወደይ ሞይቱ ኢላ ሓሪና ቀሪው ታይፈሪድኩም ኢሎም ቶም መኳንንቲ ከምዚ ኢልና ፈሪድናሉ ወድመን ሞይቱ ወድመን ክጸንሕ ቅተሉ ኢሎም ዘቅተሉ ኣቦታት ኮለውና ክንዲዚኦም ንፍትሒ ንርትዒ ጠጠው ዝበሉ ሎሚ ግን የተገላቢጦሽ ሰብ ዝቀተለ ዝበደለ شمنت عمت نتفرد انتلو نزخنا نجار سريحة تباهيلو جن نحناس قرفوا نحناس منم زقوج أنا نجار يلا منم زفصم قوة جبان يلا تهز الزارو هذا اللي قوي إنها تزارو كمسيح إنكوان كأسرس كشلم زقبوه تجبار مبر كان كف نحبرة تسهل تقول كيرنا نصرح زلنا عنو إحنا رينا بتعقمنا من ورا سلامات طعي من ور كوينو
نزمت مسل عرسه وساننا بايت أيونا بلنا كل جزء بدأ بيت فلت خان الصاغة زيتنا خان كانت تطيقنا نهتفنا يزمس أنا زيو عيننا أبريه لنا نقصالي حزب تجراي تراجعي وحزب تجراي كسينو مسل عرسه وسانا خافلة مسمني خاخ تنبر تدلي مس إثيوبيا دي خا بين خاخ تنبر هاجر دي خا تدلي انتبهال انتولو من صفك هون زخيل منور سلامان كامنا يدي سببا تفعلين أوزي موسي سلازلو من صفي ينسو علاماتون كدنقانا إيان منورم فاليوم يوم وزي كوك قليل بايتا يكونن منورم فاليوم يوم زيوم منورم بدن بيوم زم حضر كوين احنا بحال نيرنا جن تستسكمو وسكيما أيون نوي حرقس قفي حرقسي حساب رقسي زلوهم زمثلنا نمبر شلفا أيو رأسهم بوزي من سركري ويجب أمنيرو أما فلست خوينهم انتهى اليوم جزء ولا طمية من دم أخل أونا بيترس طمية من دني حزب معراب حزب الشراء نتدق حزب الشراء سعادة حزب الشراء طمية يندي والور جن حزب الشراء بتمية الناموتة حزب معراب بتمية الناموتة أبغون دجازهم كم تنمر بينا جاز والور جن كل تخون تال نور حين تجزء أتولم بقي عزي سوحي يكوننا زيهم أواري دمنا بحق تسمع بعالم درجة سلازي نقصال عدلنا ونيوم سيرم الناس مسوات زيهم بزي منصر زي خرز قبونا كاو ممهر ياري دردا ازبهالون يو شو عتشحن 500 حدن ينير دموزم هز وصل وزلو 233 شحن 880 كل تنيو افلالاي 226 شحن 380 حدن ممهر محار مسفن زبالون يو شو عتشحن 500 حدن يوم زوصلوا نيرم بخلتش عند شعتن هذه 239 شحن 498 سنتيم وصل له أفلالاي 230 حدن شحن 999 سنتيم مقابي حديث أبا زمن فسك الدوس بهنيو شو عتشحن 500 حدن ينير دموزهم هذه 233 شحن 880 كل 9 كل سنتيم أفلالاي 226 شحن 380 حدن 9 كل سنتيم أبا تولد من هنا أرجعوي زبالون يوم 5 شحن 870 يوصل نيرم بخلت شحن شعتن هذا 233 شحن 880 كل 9 كل سنتيم يوصل له 228 شحن 5 كل سنتيم أفلالاي بفلا يزوم فلست زيهم قول عدين هوم سويت ديان ياتهم انت ايام كقور وزو خلو جنزب زبحت وزلو زهز بزي يحزنيو حزب تقرأ يحزنيو مخعاتي بتعمل زقر مكة تخسع حزم عشاوم وزيونا تزارب ناسي تهزبي سوي بقى عليلي يلترنوه بتميتنا موت أبز حلف سنتاي لو يمسلك أخذت له لوا دركس كقات ميو بس أبنا بصاونا إسحاق سنحرت قيمهم قدفوا قشقت مانو ملاك ماني خمسوكم ليك سلطانات أحد مدرك يوم تزاريهم ونا أبونا نحرت قيمهم يهند حريلهم زعد درك تكوني يايلهم شو ده ناي مجرشان ناي مبلع سيستمهم بلحتم خانم زردك إلني نو خمسيو ناي ماي مزبع خمسيو لجن حدا قالنا دلونا ناي تقراي قدم تزاريو ويو كابزي أسمعهم يمنا أونا إساياس تصدقوا وازلو أونا إساياس مالت إلياس ماي سلست عمت عصي واي بهالني إسرائيل عصي نيريو مخنياتهم تقيم إلزابيل كانت طاوت سلازم لخت أبيات كريستيانات يتأصوا أبيات طاوتات يترهوا إلى سلاز أوجت إلزابيل سويتنا نابوكدنصر دي منيو إلياس تقيمو سلست عمت عصي وايو أو إساياس إنكوان ما يكعصو بمبانا يمعصاو بقعتي ولهم اسمهم فريهم متأمروا من كفريهم كوينا نريهم واي نمسكر كلنا أكانيهم أبي عد خيام زولو هذه حنتي أبي أنها ما ملكت خان بالك
ቀን 6 ይቅርታ ሰማዕትና በመሐርኛ ስለተጻፈ እየት ዶክመንትና በትግርኛ ንምትርጓሙ ጊዜ ስለዝወስድ ይያን ስለዝረኸኩ ቀን 6/10/2009 ዓመተ ምህረት ለብፁዕ ወቅዱስ አቡነ ማትያስ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ ሊቀ ጳጳስ ዘአክሱም ወጨጌ ዘመንበረ ተክለ ሃይማኖት አዲስ አበባ አመልካቾች እኛ የመቀለ ሀገረ ስብከት ሰራተኞችና በሀገረ ስብከቱ ስር የምንገኝ የሶስቱ ወረዳ ቤተ ክህነት ሰራተኞች ይኸውም የመቀለ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ አቡነ ኢሳያስ ቀደም ሲል በአክሱም በአዲግራት በድሬዳዋ አህጉረ ስብከት ተሹመው ያሉ በቤተ ክህነት ሰራተኞች በየገዳማቱና በየአድባራቱ የፈጠሩት ሁከት ብጥብጥ ብዙ በመሆኑ ክስ እየቀረበባቸው ከተጠቀሱት ላይ አህጉረ ስብከት እንደተነሱና የፈጸሙት ጥፋት ሁሉ ከእኛ ይልቅ መንበረ ፓትርያርክ የሚያውቀው በፋይል ተመዝግቦ የሚገኝ ነው። በመቀጠልም ከህዳር ወር 2003 ዓመተ ምህረት ጀምሮ ወደ መቀለ ሀገረ ስብከት ከመጡ በኋላ የሀገረ ስብከቱ ሰራተኞችና የሶስቱ ወረዳ ቤተ ክህነት ሰራተኞች በመለያየት አንተ አገርህ የት ነው እያሉ መንደር ለመንደር በመለያየትና የሥጋ ዘመዶቻቸውን ከመጥቀም በስተቀር መንፈሳዊ ትምህርት ከማስተማር ሆነ እውነተኛ ሐቀኛ ፍትህ መንፈሳዊ ትምህርት በማስተማር ሆነ እውነተኛ ሐቀኛ ፍትህ በመስጠት አንዳችም የሰሩት ቁም ነገር የላቸውም። ለዚህም ከአሁን ቀደም ከመቀለ ህዝበ ክርስቲያን ሰራተኞች በየጊዜው በተጻፉት ማመልከቻዎች ጥፋታቸው በየቀኑ ተዘርዝሮ ለመንበረ ፓትርያርክ ጠቅላይ ጽሕፈት ቤት ቀርበዋል። አሁንም በመቀለ ሀገረ ስብከት የተፈጸሙ ጥፋቶች እንዲያጣራ ከመንበረ ፓትርያርክ ጠቅላይ ጽሕፈት ቤት የተላኩ 3 አጣሪ ልዑካን የቅድመ ማጣሪያ ጨርሰው የማጣራት ሥራ ሊጀምሩ ሲሉ ብፁዕነታቸው የሀገረ ስብከቱ ሥራ አስኪያጅ ከነበሩት መልአከ ብርሃናት ገብረስላሴ ሕሸ ጋር ተመሳጥረው የፈጸሟቸው ጥፋቶች እንዳይገለጹ እምቢ አሻፈረኝ የመንበረ ፓትርያርክ ጠቅላይ ጽሕፈት ቤት መመሪያና ትእዛዝ አልቀበልም በማለት ልዑካኑ ወደ ሀገራቸው ሂዱ ብለው አባሯቸዋል። ከዚህም በተደጋጋሚ አቤቱታ ለበላይ አካል እያቀረብን አቤቱታው እየተደበቀ ለብዙ ዘመናት የቆየ ቢሆንም የ2009 ዓመተ ምህረት በቅዱስነቱ መልካም ፍቃድ የተመደበው የመንበረ ፓትርያርክ ጠቅላይ ጽሕፈት ቤት አጣሪ ልዑካን ከክልል ትግራይ የመንግስት አካላት ጋር በመሆን ብፁዕ አቡነ ኢሳያስ ከሥራ አስኪያጃቸው ከመልአከ ብርሃናት ገብረስላሴ ሕሸ ጋር ሆነው የፈጸሙት የወገንተኝነት አድሎና ማጭበርበር ተጣርቶ ተረጋግጠዋል። በኮሚቴው የተጣራ ሪፖርት ለመንበረ ፓትርያርክ ጠቅላይ ጽሕፈት ቤት ቀርቦ ውሳኔ ተረጋግጠዋል። በሀገሪቱ የጸረ ሙስና አዋጅ በታወጀበት ዘመን እንደዚህ የመሰሉ ጥፋቶች ከአንድ አባት መፈጸሙ በጣም አሳፋሪና አስነዋሪ የቤተ ክርስቲያናችንን ክብር የሚቀንስ ከመሆኑ በላይ በሕግ የሚያስቀጣ ወንጀል ነው። ብፁዕ አቡነ ኢሳያስ በተደጋጋሚ የፈጸሙት ሥራ ከሥራ አስኪያጃቸው መልአከ ብርሃናት ገብረስላሴ ሕሸ ጠበቃና የጥፋት ተባባሪ እንጂ የቅድስት ቤተ ክርስቲያን ቅዱስ ሲኖዶስ የመልአከ ብርሃናት ገብረስላሴ ሕሸ ጠበቃና የጥፋት ተባባሪ እንጂ የቅድስት ቤተ ክርስቲያን ቅዱስ ሲኖዶስ ጠበቃና የሕዝበ ክርስቲያን መምህርና አባት አይደሉም። ስለዚህ በመቀለ ሀገረ ስብከት የነበሩ ብፁዓን አበው ሊቃነ ጳጳሳት የተማሩና የሰላም የልማት አባቶች ለሕዝበ ክርስቲያን የሚሰጡት ሃይማኖታዊ ትምህርትና መንፈሳዊ ምክር ብቁና ሕዝበ ክርስቲያን የሚማርክና ስርዓተ ሃይማኖትን የሚጠብቅ መናፍቃንን የሚያሳፍር ነበር። ብፁዕ አቡነ ኢሳያስ ግን በሰላም ፈንታ ህውከት፣ በአንድነት ፈንታ መለያየት፣ ወንጌል በመስበክ ፈንታ ጭቅጭቅ፣ ብቁ ሙያና ችሎታ ለሌላቸው ከሁከትና ከሁከትና ከጭቅጭቅ በስተቀር የሚሰጡት በቂ ትምህርትና መንፈሳዊ ምክር የሌላቸው በመሆኑ እሳቸው ተነስተው
በመትካቸው የቅድስት ቤተ ክርስቲያንን ሞያና ብቃት እንደዚሁም የአስተዳደር ልምድ ያለው ማህበረ ካህናትና ማህበረ ምእመናንን በሰላምና ፍቅር አስማምቶ የሚመራ መንፈሳዊ አባት እንዲመደብልን እያልንሳለን። ሆኖ ይባስ ብሎም የአቡነ ኢሳያስ ወዳጅ የሆኑት መልአከ ሕይወት ግደይ ሐዱሽ የደብር አስተዳዳሪ ሆነው የፈጸሙት ወንጀል ይከሰሱ በማለት የመንበረ ፓትርያርክ ጠቅላይ ጽሕፈት ቤት አስተዳደር ጉባኤ በወሰነው መሰረት በወንጀል ተከሰው እያሉ እሱ ስራ አስኪያጅ ይሁንልኝ ብሎ በስራ አስኪያጅ እንዲመደቡ ማድረግ ሆን ብሎ ሙስናን ለማስፋፋትና የመንበረ ፓትርያርክ አስተዳደር ጉባኤ ውሳኔ ወደ ኋላ ለመመለስና ከአሁን ቀደም በሀገረ ስብከቱ ተስፋፍቶ የቆየው ሙስና መልሶ እንዲሰፍን እንደዚሁም በሀገረ ስብከቱና በሕዝበ ክርስቲያኑ የባሰ ጭቅጭቅ ለማስነሳት ስለሆነ በሀገረ ስብከቱ የምንገኝ ሰራተኞች የማንቀበላቸው መሆኑን በትህትና እየገለጽን በጊዜያዊነት ስራ አስኪያጅ ሆነው በመስራት ላይ የሚገኙ መልአከመዊ ሶሎሞን አባይ ደከመኝ ሰለቸኝ ሳይሉ የመንበረ ፓትርያርክ ውሳኔ ትእዛዝ አክብረው ስር ሰዶ የቆየውን የሀገረ ስብከቱ አስተዳደር እጦት ችግር በመፍታት ስለሚገኙ እሳቸው መደበኛ ስራ አስኪያጅ ሆነው እንዲመደቡ ይደረግልን ዘንድ ከመስቀል ወስር ወድቀን እናመለክታለን። የቅዱስነቶ ቡራኬ ይድረሰን። ግልባጭ ለኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ሲኖዶስ ጽሕፈት ቤት፣ ለመንበረ ፓትርያርክ ጠቅላይ ጽሕፈት ቤት፣ ለአዲስ አበባ፣ ለክልል ትግራይ መስተዳድር ጽሕፈት ቤት፣ ለክልል ትግራይ ጸረ ሙስና ኮሚሽን፣ ለክልል ትግራይ ፖሊስ ኮሚሽን፣ ለመቀለ ዞን የህዝብ ድህንነት ጽሕፈት ቤት፣ ለመቀለ ዞን አስተዳደር ጽሕፈት ቤት፣ ለመቀለ ዞን ፖሊስ ጽሕፈት ቤት መቀለ ዝማመልከቻ ዘቅረብዎ የአመልካቾች ስም መጋቤ ምስጢር ወልደ ያሬድ መብራህቱ፣ ሊቀ ማእምራን ካሳ ገብረ ዮሐንስ፣ መምህር ተስፋ አባ ተወልደ ብርሃን ብቻ ከምኡ እናበለ እዩ ዝኸይድና ናብ ከባቢ 24 ሰባት ዘቕረብዎ ማመልከቻ እዩ። እዚ ብማእዝ ተፃሓፈ እዩ ከምቲ ዝበልናዮ ብ6/10/2009 ዓ.ም እዚ ንሕና ይጀመርናዮን ሕዚ ናይ አቡነ ኢሳያስ ነቐፍትን ተቸትን ኮይኖም ተባሂልናን በብመድረኹ ንግረፈሉ ዘለና ጉዳይ ባዕልቶም መጋቤ ምስጢር ባዕሎም እዚ ዝበልዎ እዮም። ኣነ ብጣዕሚ ዝገርመኒ ናይ መጋቤ ምስጢር ናይ ላእከን ብጣዕሚ ይዘሕመኒ ከምዚ ዓይነት ጉድ ሓቢኦም ከምዚ ዓይነት እናበሉ ነይሮም ትማሊ ሕዝና ኣና መድረኽ ወፂኦም 666 እዮም ዝቐበሩ እዮም ኢሎም ክዛረቡ ሙዕልል በላ ክብሉ የዋሃትነታትና ግፍዒ እዩ። ከምቲ ዓንቶ ዝበልክዎ ኩላትና መወቲ ኢና ትገንዘብ ሒዞሞ ዝኒሄው ወይ ሒዝዎም ክጠፍ እዩ ወይ ክቃፀል እዩ። ብመሰረቱ ከዓ ንሕና ክሳብ ህይወትና ዘሎ ኣይንለቆምን ብወንጀል ክንከሶም ኢና ኣይንለቆምን። ንሕና ኢና ሰዓርቲ ሕዚ ከሰኩኑና ይኽእሉ እዮም። ሕዚ ከውቅዑና ከእስሩና ከንጋላትዑና ይኽእሉ እዮም። ፅባሕ ንጎሆ ግን ህዝቢ ሒዝና ንሕና ኢና ንዕወት። ንሳቶም እዮም ወንጀለኛታት። ንሳቶም ብሙሉእ ዝኣከብዎ መልአከ ብርሃናት ክተፍእዎን እዮም በፍንጫው። ናይ ህዝቢ ገንዘብ እያ በይናይ ስኬል ከምቲ አንተ ዝበልክዎ እኮ እቲ ናይ ዓለማዊ ሕግን እቲ መንፈሳዊ ምምሕዳርን ኩታ ገጠም እዩ ነፀላ መንድቕ እዩ ዝበልክዎ ነዚ እዩ። ስለዚ ሓቀኛ ስርዓት ሓቀኛ ዘጻሪ ፍትሒ ርትዕ ዘንግስ ናይ ቦታቱ ዘይገደፈ ክመፀና እዩ ወይ ክርኤና እዩ ህዝቡ ክፃረ እዩ። ሳቶም እዮም ወንጀለኛታት። ስለዚ እዚ እናቕረቡ ነይሮም ኣብ ሓንቲ መልሓስ ኣብ ሓንቲ ርእሲ ክልተ መልሓስ እናኾንካ ንኽበልዑ ኢሎም ንኸብዶም ንቢራ ከይጎድሎም በዓል ለኣክ ከም ዝገሮም ንኣና ክፃረፉን ከዋሩድን ግፍዒ እዩ። ግፍዒ ግን ኣይንላቐቕን ኣይንላቐቕን ፈኽራ ኣይኮነን ብሕጊ ፅቡቕ እንዳዛዘብና ኢና። ኣብ መወዳእታ እዞም ኣካላት እዚኣቶም ይኹኑ ካልኦት ብርክ ዝበሉ ንኣቡነ ሰላማ ብዝተፈላለየ መንገዲ ክወቕሱ ከም ዝረኣዩ እውን ካብ ምእመናን ዝበፅሓና ሓበሬታ የመላኽት። ብፍላይ ኣብ ኣብያተ ክርስቲያናት እውን ሹም ኣቡነ ሰላማ ብቀጥታ ይኹን ብተዘዋዋሪ ከልዕሉን ክወቕሱን ከም ዝስምዑ ሓበሬታ መፂና ኣሎ ከም ሚድያ። ንስኻትኩም ዘለኩም ኢንፎርሜሽን ኣብዚ እንታይ ይመስል? ካልእ ምስኣ ተደራቢት ድማ ኣቡነ ሰላማ ምስ ፖለቲካ ተዛሚዱ ስሞም ይለዓል። ፖለቲከኛ እዮም ዶ ከምዚኦም ዶ ዝብል ሓበሬታታት እውን ይመፅ እዩ።
زي بنات كرديت كما يخلص صبو بصو بنا أونا سلامة أبا سرق ناتوهالون هالو أبدي سابا سرح وزنورو سرح بتعم صبقين نير نزاوية كريستيان تبقى أيام نيرهم بفلاي نسمع هبرك الدوسان هذه عن تو زي تأسقط وانا زحم سنة زول ما هبرك الدوسان دي ما هبرك الدوسان أطير له خنا قركا نادي سابا سينودوس تومو وزلوا السرحو كم نبادي يسقرس عركم يوم أبا أرجاوس سرح مكايدي يوم نيرونا توما بدوبو مالتي كاو سرح مكايدي يوم سلازنورو كابا نبسنا خمس حما وانا رداء يوم أو إساياس يوم سلازي تقنا يوم نتمنى رسالة بلا ما غاز كذا بقدر ما أخصمايان ميديا ونجلس يعني رأي أنكي زمو كنك زجورو خم جمرية تصريح اللي يسي ملاك برهانات كبر سلاسي عشان أو إساياس كنا يلم يوم صريح مو أونا أرجعون تمسكهم تلون أوزي ما أونا أرجعوي ناي أونا ديوسكورس سرح مكايد زنور مخانم أونا ديوسكورس لما هذه ناي منورة باترياريك ناي سنيور الصحفي يوم سلازي يسرح يزلو ما هبرك الدوسانس بدم بغير يسرح يزلو هذا أوريدي إيدو زيادته قبله تزين خيسكايو حدا بعلاقة كساوزي إذا أتولك كساوزي أتيلنا إيه بك خوينوه يحمسنا يزلو إننا نزيد صارين يرام أو نسلامة أبا سرك أن تهالو بدي سابا مالتي مبر أبا سرك بصو يوم أنا خمسة مع أخوه أبجنزب زلوا من رأي في الله بتعمي كليريو جلسي جنزب يفوتون فلاسي يوم زلوا منكسلنا ناي منكسلنا منتاليتي زلوا أبويا حزي حدا تزارع الناس أبى حدا خسب خيدم ما بولي من هذه الأمدي حدا خسب خيدمس توم سبقت أنت سو كنت له أول يوم زوهو حر أول اليوم نيسني أو زي بعلت أمرات كون نيسني يوم زلوا بوا تنش نشتري تحفرني خا بزنو رودنا تزي وسخني تعال تازدل فلف وسخني جنزب تايم بوزيشن اللي مخندينا خن الزهر أو زي كل سيارين استجرز تزاريف زنيها جنزب قليل كي مسلك أزنيها هلي نوز حنكسة ودي سؤال يزرفانه مسأتهم مش تفتحنا علينا أنا ناس علم كم تبولتك أنا بمثل لامس جنزاوي ركب كبري ركب أتاتهم مالتي إننا إن كنت واحد لامس تأذي كي لام يلامها وعبلدة تأيب عبلدة تسويهم تأذي كي ونترانسبورت بخنا نتن لمن تهون إلهم وميبال إذا تاريخ يجي لكم أونا سلامة أبا سرك أنت بهذا الله أونا سلامة إذا قال سزينات قالوا سصنيحهم إذا ما هبر مؤمنان زي كعمو زينات قالوا سصنيحهم سلزي أونا سلامة هذه ناتنا دقة في خوينا ملو نحن يكوننا أونا سلامة خيدنا أونا سلامة يومنا فتناتنا موسيهم مخنياتهم حدا قلعة زي فتانا حدا تيك توكر 150 شيء حقوق بمس يخاطب بها البيت كريستيان كتقصر أنا جنا مس تباهيله قوب خفيلي قدسن بيت مقدس أتم سلازولكو إيه لمستزارة بدحري نصوم سمعوا تناتنا يسمعوا ونيرو مالتي قدميو حزنا وانا مصيم له عبي باور ونهو من الله تقلا لكم تعن توزولكو እግዚአብሔር ንጹህ መስዋዕትን ንጹህ ካህንን ስለዝደለ ወረድ خفر صم ደልየሎ ታቤተ መቅደስ እስከ ጽሪያ ደልየሎ በአና ኢሌ ዘአምን ስለዚህ አሁን ሰላማ ፖለቲከኛ ዲዮም አይኮነን ታዩ ፖለቲካ ማለት ብሱርባ ብዲያም ፖለቲካ ማለትስ አሁን ሰላማስ ናምርጫ ቀሪዮም ዲዮም ፖለቲከኛ ሆይኖም ገለ ፓርቲ ደግፉ ይለም ዲዮም ፖለቲከኛ ሆይኖም አሁን ሰላማ ሁሉ ጊዜ ተቃው አቋምም መትከለም ንህዝብ ትግራይ እዩ ኢትዮጵያ ኤልዛቤል ያን ህዝብ ትግራይ በዲላቱ እያ መሰል ዓርሰው ሳን ሓረጋግጽ ኢሎም ምዝራውን ፖለቲከኛ ይብሎም ናይ ሓደ ቦታ ተግባርባ ናይ ቦታቶም ባይት ይትግብረለው ሓንታ ኣብነት ክተቀሰካ ሙሴ እዚ ሁሉ ክብር ዝረኸበ ሙሴ ተደርቢ እንዲ ነይሩ እስራኤል ምስጣፍቲ ግብጽ ምስተወለደ ድሓር ተርሙት በሃል ወለት ተፈርዖን ተደርቢ ምስረኸ ትዕብያቶ ኣብንዳ ፈርዖን ዓብይ ቤተ መንግስቲ አው ኮይኑ ግርማ ሞገሱ ብጣዕሚ ጽቡቅ ስለዝነበረ ናብ ዝለዓለ ክብር በጽሑ ብድሕሪኡ ወዲ ንጉስ እዩ ማንም ዝትንክፎ የለን ሽዑ ወዲ ዝወለደት እስራኤላዊት ትቆልዓ ይቅተል እዩ ነይሩ ወደ ይዓብል ነይሩ ካው ሙሴ ግን በላህ የገጹ ስለዝፈተወቶ አብየው
كاو مسعبه حدا جبصاون حدا اسرائيلاون انتبقى سوريو وركب احد امستيتهم ان زي غفقوا لكالو وتبقر والله لوؤتو زتغفأ وقتلوا لجبصاوي جبر حواريات شوعات 14 زقمط ايو موسى كله زرخبه ندخا نحو كريستوس قال سغاو አይደላ ይባል ክርስቶስ ቋን ስጉ አድለው ንመላእክት ይዳለው ንኻልኦት ይዳለው ንስጉ ንህዝብ አሜታችን ዝወሰደ ስጋ አዳልዩ ይባል ንስጉም ምድላውም አውነ ሰላም አንተ አዩት ጥፋቶም ንህዝብ ትግራይ ለምዝራውን ፖለቲከኛ ይብሎም ከነገረካ ናይ ቦታቶም ናይ ሙሴ የምሰርሑ ዘለው እዚ ብግብረ ሐዋርያት ተጻሐፈ እዩ ሐዋርያት ስራሕ ተጻሐፈ እዩ ቱኑ ሙሴ ነቲ ዝገፍዖ ትግብጻዊ ገፍዒ ወንዲ ወይናዓቁ ስለዝነሩ እስራኤላውያኑ ብምታይም ተባይሶም ይብለፍት ትርጉሙም ብምታይም ተባይሶም እንዶድ እዚ ሽብጢ ብሽብጥ ንሐጸበን ሃለወስ ها أنا يزحصل له كاب تعبي تبغيس تجيبساوي وأنا عندي أنا تيندي خم غير كان الصاح تحسب له حتى غير قناة ديو تأخذوا لزل خيره موسى تأتي كا إنقا بدمو كم ما يغيره بتي شبتي كم سوقو غيره كم محصري سافا بعصمو غيره أنت حسب كواس تأتي كايلو واي تايد دخان السخام خمزي تبل نتحاوي سيبل تولو دبنا بقى حاشوا قبر ما نمسيرين جمع عيلوري قبير ويبلك قبير كم زي آيات خبر تمسرت نوجن كم قرقار نوجن كم كلاس نوجن كم سوات مخفال كبريو بوليتيكنيا يبلك كان تردي خاندو كم زي آيات سوم بسوا أو نسلامة نهزب تجري مقرقارهم نهزب تجري محلاقهم بوليتيكنيا يبلون من البات أفتوا النسو نهزب تجري زقرقار بارتي حوحاتيو إلهم سلزا أمنوا نحوحاتون انتدقفوا بوليتيكنيا يبلون مخنياتهم كساب زمصر نحوحات زي دقف حوحات مدحن هزب تجري زول ده نيرو هزب تجري سلازي حوحات مدحن هزب تجري يبل سلاز نبره بزمن قد زيو كم تموسين إسرائيل مريح زوصهم حوحاتون هزب تجري مريحاتو صيا زول إمنات سلاز نورم سبيهم كتسألن تاي تخون حوحات كتسألن تاي حزب مني مرحة تعانت بلشتي قطن كتم يخولن كفلط يخولن أفتما جمر ياقن عصرت حريق كاتيت استولع قالسين هزب تجري مدحن إلهم بمؤمنون بوليتيكنيا يبلون نهزب تجري يوم زقور قور زلوا حوحاتون نهزب تجري زقور قور يوم زحصوا زلوا سبيتو سبأيو فلاسيو قلعو دعسيريك على سينارن بوليتيكنيا سلز قنا ديو هيكونن سلازي كلاتنا سلز استقالسنا كون هزب تجري كندحنينا ايو دحرنا رخاين تخين تلو نايت بارتي بلشت نايت بارسي بسرات نايت بارتي شجرات نتردأك تخيري خان سلازي نحوحات مرز ويلم كعي فلتون أو ويبعليك قربي أنا مرجعي لما يقرب نزيد خلاص مرحتي حوات كترفون كندو أمز قوم يلن كندو أمز الحصام يلن سمع جيتاتشونا دبرتين أب دسلاسي شرا كيدم حدك زين شنكلاتهم يوم زوج صور كابيت كرسيانة يترحبون نسخم نيبوسوا كتيم سوقو بوليتيكنيا تسو أنا زيرت أن نايت حزبني خاصو إلك دمكور النادي يقول يوم زاروا زيردني وما توم سخزولو زلوا دي أم زمت ما أونا إسحاق اليوم ده زي بوليتيكنيا ما أونا إسحاق اليوم ده بصو أبو زي بوليتيكنيا خبالو مس أونا سلامان توارا دارون تلو أونا إسحاق ما بلسقنا مس أتونا وزي percent 10% نربعة خيلو السودو ننا أب أبراهام زهوم أبو جونيك مكلاك يا عين أيلو مجز دوران جنزب زهابة بالسجنة ناتنا نايت جارو جنزب أو نيساياس النام ملاك أبراهام السودو وجنزبي خنا درك زين بار بوليتيكا تمكات معلتي كب عليه يقولون أنت بهالتولون إحنا برخاينا نيرنا جن كم سمعنا يوم مسأنا تمكات معلت 13 10 سلستن طري
ክኽበር ኣለዎ ኢሎም ሰላሚና ንህና ምንታን ከብሉ ገጽ ግንባታ ምንታን ክገብሩ ዝንቃሳቀሱ ዝነበሩ ንሶም እዮም ስለዚ ስኽ ስለ ዝበለ ዘይ ፖለቲከኛ ስለ ዝነቀፈ አሁን ሰላም አባ ተሪረቦ ክብር ዝግብኦም ከምነ ሙሴ ስለዚ سويل أبزي بوتو نأتخا بوليتيكانيا يوم زيوم نمثل إلى أيوم بوليتيكانيا يكون طبقة حزب تجري هزون حزب تجري تطابق يوم تطويلهم أما نبرة سلامة تم بلعت بحراجن نسوم كعمة مسز مسلوهم حزب كل تدمو زي يدلينان هز تبيهر هج تكبرني تبيهر هج أنا يفلت أنا ينبوكوان تبيهر هج وين تعيات بال نبلع على تاريخ اللان وي بتخكل نايب بوتاتهم كم فتانا قست كوهزي ما إنه كاستخاخر زقبوا معت نجار الله جن بوينا نمرح زلنا فتمن فساو الله مسافة منو نايلك أنت مسحف تزبها الله توم نايلك أنت مسحفتي مسارات غيرون توصيو يخيدنا أيو بمسارات كن بون خيدنا نزلنا بون نسوي زواز أننا علمسي هذه بأونا إسحاق ويبأونا بيتروس ويبأونا مرهز تمسرت تيكون تنزات جراي بزحات عبيت أبوتات نيرم مايم بحج زمرحو بفتح زمرحو برتع زمرحو نسوه اللي نازل لهم زي سوس ساعات زي ورعو منوكوسات قرعتنا نخيد نرأى قرعتها لعلو وصيم في عيرم صرحو النير بهذا وعاصف هذا فلفلو أبوتاتنا زي أميم نزيهم يعني نزيهم صح حلفتين أبلاش يوم زحلف زلهم بر منم زيادة بهلا سواء أي جور اللي الناس بتجري لذي أونا سلامة بوليتيكيا يكونون طبقة حزب تجري كساعد مثلاً الرأي عندي اللي بتعمي مسكين تاتي ودي الله من أولاد تعرف نجار تلي على مسألة نشتي تحلف هذه نحنا أو زيادة إحنا لنا تي كالسون كم تعنتو زولكم بناي زهر بناي منفس قدوس مقدسو خاص الرسل لازدلي كله فلاسين أبقدامو كشي نجنزب نمغفلتي له زي كونس سجاه دمو كقرب هوانا نهبريلو فنوس أقام منفس قدوس انتبه انتلو هبستنا بسجا وين نابدم كغير زخيل بنسخنا نتقدسيو جنزب منم أي جبرن بفلي أنتم فلستي أبز ختم زيون قدام عليو أب قدامكم كوينكم بزقبع وانجيل سوقو أم حضورنا أنت حزبون من ورا سلامة كم تعنتو زولكو كي يفرس قاع وين كحلو توم زلو هذه نحنا أونا سلامة أنتنا موجس أنت لنا طبق ساب صرحيو أو حدا وجن عصف أنت يلو عصف يلو ملو عيناتنا مالتيو كساب صبوا كوينا مزدن كاسا أسجن تمن ورند حنا كين السحاق تمن ورند حنا سلازي حزبي هبقى صالي نظام ناي مقله هجرس بكت وانا صحبات ما أخل نايز كله شجر نايز كله بسر نايز كله حمع نجر مفلفليت أنتينا ناي مقله هجرس بكتيا إذا أنتينا زي أنا خنبت كاسك بأننا أفزي أم نبتاخ كل حزبي هبقى صالي بمحورنا زصوع أخيرا خليو بس منجست أكلاتون تفقي دمنا كم تزموس ووسوي لمنا تقولنا أنت مسكم صبوا كنت أسفلني كنت يقومينا الدراش فقدلنا كأو مصوعتها كونفرنس غيرنا ناي ميديا كونفرنس دي أجرام قدي دبيتون كل جزية تخبركم سلازي في الليلنا صوعكم يدلي شو صوعنا حزب أكيمنا بمسارة زم سبزيهم كل عالو اللي زخولو تلا عيلم ونسخو لما يخرجون كنت يقينا بحقي طبقاتات كنا قومينا سلازي ناي جنزب دقافون كتقبروا لنا بفلاي سبها فتزلهم بس بيت كريستيان يتصقعوا تا بيت كريستيان ناي لمنا مع خن سلاز قبروا بلمنا سلاز محضروا زتخبر لهم يقويتهم نعتاتهم أونا إساياس حدا هفتام ريئمون حدا دخاريئمون كله يكون مسكر ذا سالمو بردق يلم يوم نتهفتم مخنياتهم يتوقوا جنزه هي يحل بيه سلزي أنتم هفتاماتون أدب حزو نبيت كريستيان إيدكم يتبعلو
كومتينا كومزينا أيتشودنا صجنا ولوطين دل نحنا مقلة مسرت ولوطينا ندلي كم تعنتوا ما ملك جاز زغروا كوا بقع باباس إنا ندلي اللونا بقعات باباسات كاب قدامات أمسينا أمسيهم أبوتات نخشمنا يقوليهم سلست أبوتات نتليهمنا أو نسلام الله حدا كلتا سلست نتليهمنا نساتهم أمسيهم إذا خلوا وليدية خمسة جاريز بحال درية شتنا ناس خيد باباس وجيد كا ببصعات باباسات كتمرح إنا خنك على زلنا هذه وسانيت معرفينا زلنا أبقى صالي نا جلسنا خنكيدنا نتبركم نزتحاوركمنا ددبيت ميديا بتعمينا نمسكن بتعمي ددبيت ميديا عيننا كم تمجمر يا زجلسكو إذننا دمسنا أنا في فيسبوك سمع زجبر ميديا أيو زميديا زي ولا خلوا أتصدمات هاللو كم ميديا مثلا ناي كله تبو ناي كله زحلفولو ناي كله دمس سلا زخانة مايكروفون نانت كم زلنا زي كعمة كنسقنا يندلن كمو أخصماويان ميدياون بتعمي تحاورنا أيام قالوا أتزلخهم أكتيفيستاتون يوتيوبراتون بتعميهم تتحاورنا نوعل هلك خلال تأثيرهم إني من يوم شو مني ممهر هايل الأول إني ودسيان إني أورا ميديا إننا خالو تيتقسكوا من بتعمين إحنا مسكن ندلي بتعميهم تحاورنا ميديا باوريو ميديا سرعة غير هذا أكل عفي ودب بميديا يزودقه جوهر محمد أمريكا خويننا مرح يزودقه سلازي ميدياتاتون بحق مسانا كتقالو سوينا ندلي يغني لنا على مزغوركم نعم تحول خبرت هذا اللي بتعمي زي مسكن يا بقى علي مس محاور قدسان تاساشيرناون نقولت ነገራት ኩሉ እዩ ወንያቱ አይተከፍና ያንክሳብ ሕጂ ብርክዝ በለ ሓበረታትና ዋና ይመጽሎ እንቀሳውስ አካላቱን ከም ዘለው በጽሕና ለሞ ሙሰጣ ሳሲርናውን ቀጻል መደብና ከም ንገብር ተስፋ እናገበርኩ ዛብ ካን አድል ጣም ያዘመስግን ቴንክ ዩ مباركس فتوات الكبرات انتخطات ددبيت ميديا لما عنتي هذا مدب زي أما مس قاشنا حلقة في ساعة تخلو زنبر الناس عن حيت نزي مثل نيرو بقص علي مسكالو تجاشون راثبينا مس زي تأساس يرو حفشاو مقصقاسنا ون عملكيتكم ريتو حساب متسهونا فعمينا قنا مسجن كبرات هذا اللي بينام حدش مسقام تنحي مسكالو اسمدواتنا سنة مكت